ደቂ ኣንስትዮን ደቂ ተባዕትዮ ኩልኩም ድሓን መፅኹም ካብ ኩሉ ከዓ ኣምባሳደር ሃይለ ቀሪዮስ ነዚ ዕድመና እዚ ኣኽቢርካ ሰናይ ፈቃድካ ኮይኑ ምሳና ትምሲ ፈቃደኛ ምዃንካ ናይ ብሓቂ ዘለና ምስጋናን ኣኽብሮትን ብሽመይን ብሽም እዚ ኣባላት ኣራሚ ሽማግለን ምስጋና ይኹንካ እምበኣር ከም ትፈልጥዎ ኣምባሳደር ሃይለ ቀሪዮስ መቸም ኣብ ጉዕዞ ታሪክ ፖለቲካዊ ህይወት ህዝቢ ኤርትራ ሓደ ካብቶም ማለት ብጣዕሚ ፍሉጥን ዝኾነ ኤርትራዊ ምዃኑ ኢድሚ ኣነ ብዛዕባ ናብቲ ኣርእስቲ ምእታውና ዶክተር ብርሃነ ፈቃደኛ ኮይኑ ቁሩብ ብዛዕባኡ ሕፅር ዝበለት ባዮግራፊ ናይ ኣምባሳደር ሃይለ ቀሪዮስ ከቅርበልና ፈቃደኛ ስለ ዝኾነ መጀመርያ ዶክተር ብርሃነ ማይክሮፎን የመሓላልፈሉ ሕራይ ጽቡቕ ኣስፋ ሓወይ ኣሕፅር ኣቢለ ድሕረ ባይታ ናይ ኣምባሳደር ሃይለ ከቕርብ ከም ባህሊ ኤርትራውያን ብዛዕባ ገዛእ ነብስና ክንዛረብ ንጽገም ኢና ማለሲ ዕቃበ ንገብር ኢና ብባህልና ብዛዕባኻ ምዝራብ ከም ጃህራ ስለ ዝሕሰብ ይመስለኒ በዚ ምክንያት እዚ ኣለው ሚዩት ክበር ወጃኻትኩም ኩልኹም በዚ ምክንያት እዚ እዩ ገዛ ንዓይ ብዛዕባ ኣምባሳደር ሃይለ ቀሪዮስ ድሕረ ባይትኡ ዳህሲሰ ብሕፅር ዝበለ ከቕርብ ተረቂሐ ናይ ኣምባሳደር ሃይለ ድሕረ ባይታ ክድህስስ ምስ ጀመርኩ ግና ከቢድ ብድሆ እዩ ኣጋጢሙኒ ተመክሮ ኣምባሳደር ሃይለ ኣዝዩ ሰፊሕ ስለ ዝኾነ እንታይ ጠቂስካ እንታይ ትገድፍ ንምምማይ ቀሊል ኮይኑ ኣይረኸብክዎን በዚ ኣጋጣሚ ንኩልኩም ተሳተፍቲ ክብሎ ዝደሊ ግና ኣብ ጉግል ሰርች ኣቲኹም ሃይለ ቀሪዮስ ኢልኩም ኣቲኹም ነቲ ነዊሕን ከም ኤርትራውያን ከዓ ክንሕበነሉ ዝግባአና ናይ ኣምባሳደር ሃይለ ተመክሮ ከተንብቡ ትኽእሉ ኢኹም ኩሉ ኣብኡ ኣሎ ኣብ ኢንተርነት ኣሎ ብሓፂሩ ግና ድሕረ ባይታ ኣምባሳደር ሃይለ ከም ዝስዕብ እዩ ኣምባሳደር ሃይለ ኣብ 1946 ዓመተ ምህረት ተወሊዱ ኣብ ግዜ ንእስነቱ ምስ ስድርኡ ንኣስመራ ብምኻድ ኣብኡ ትምህርቲ ቀፂሉ ኣብ ኣስመራ ኣብ መወዳእታ ዓመት ናይ ካልኣይ ደረጃ ትምህርቲ ግና በቲ ሽዑ ዝነበረ ናይ ተምሃሮ ምልውዋጥ መደብ ስቱደንት ኤክስቼንጅ ፕሮግራም ዕድል ረኺቡ ንኣሜሪካ ከይዱ እዩ እቲ ናይ ካልኣይ ደረጃ ናይ መወዳእታ ዓመት ትምህርቱ ኣብኡ ኣብ ኣሜሪካ ኣጠናቂቑ ካብኡ ተመሊሱ ኣብ ቀዳማዊ ሃይለ ስላሴ ዩኒቨርሲቲ ኣዲስ ኣበባ እንዳተምሃረ ከሎ ንኣሜሪካ ኣብ ብራንዲዝ ዝበሃል ዩኒቨርሲቲ ማህደረ ትምህርቲ ስኮላርሽፕ ረኺቡ ናብኡ ከይዱ ትምህርቱ ብስነ ቁጠባ ናይ ባችለር ዲግሪ ረኺቡ ካብኡ ኣብ ሃርቫርድ ዩኒቨርሲቲ ትምህርቱ ብምቕፃል ብሞያዊ ምዕባለ ሰባት manpower development planning ናይ ማስትሬት ዲግሪ ረኺቡ ድሕሪዚ ንዝለዓለ ደረጃ ትምህርቲ ማለት ንፒኤችዲ ኣብ ሃርቫርድ ከፅንዕ ምስ ጀመረ ቀዳምነት ነቲ ሽዑ ዝነበረ ርሱን ቃልሲ ንናፅነት ኤርትራ ንምፅንባር መደብ ትምህርቱ ኣቋሪፁ ኣብ 1973 ንኤርትራ ኣትዩ ኣብ ግዜ ቃልሲ ሃይለ ቀሪዮስ ኣብ ዝለዓለ ፅፍሕታት ብምግልጋል እዩ ምስ ኩሎም ተጋደልቲ ብፆቱ ንናፅነት ኤርትራ ክዓውቱ ዝኽኣሉ ድሕሪ ናፅነት ሃይለ ከም ቀዳማይ ኣምባሳደር ኤርትራ ኣብ ኢትዮጵያን
ከም ወኪል ኤርትራ ኣብ ሕብረት ኣፍሪቃ ፀኒሑውን ከም ቀዋሚ ተወካሊ መንግስቲ ኤርትራ ኣብ ሕቡራት ሃገራት ብምዃን ንኣስታት 10 ዓመታት ዝኸውን ንሃገሩ ኣገልጊሉ ኩሉና ከም እንፈልጦ ድሕሪ እቲ ብወራር ወያነ ዝፍለጥ ኣዕናዊ ኩናት ምክያዱ ከምኡውን መሪሕነት ህግደፍ ቅዋም ዘይትግበር ምዃኑ ምስ ኣወጀ 15 ዝኾኑ ኣብ ዝለዓለ ሓላፍነት ዘገልግሉ ዝነበሩ ኣባላት መንግስቲ ተቃውሞ ስለ ዘስምዑ በብሓደ እንዳተለቕሙ ናብ ማእሰርቲ ተወሲዶም ክሳብ ለይቲ ሎሚ ሽታትኦም ጠፊኡ ኣሎ። ኣምባሳደር ሃይለ ኣባል ናይቶም ብጉጅለ 15 ዝፍለጡ እዩ ነይሩ። ኣብ ወፃኢ ስለ ዝነበረ ግና ዋላ እኳ ከምቶም ካልኦት ናይ ማእሰርቲ ዕጫ እንተዘይጋጠሞ ስርዓት ህግደፍ ግና ኣብ ሂወቱ ዕንቅፋት ንምፍጣር ዘይገበሮ ሽርሒ ኣይነበረን። ብድሕሪ እዚ ኣምባሳደር ሃይለ ናይ ስራሕ ሂወቱ ኣብ ሕቡራት መንግስታት ብምቕፃል ካብ 2002 ክሳብ 2018 ኣብ ዝለዓለ ሓላፍነት ከም ተሓባባሪ ዋና ፀሓፊ ናይ ሕቡራት መንግስታት ማለት እዩ ከም ምክትል ኣብ ኣፍሪቃ ኣብ ጉዳይ ዕርቅን ድሕነትን ብዙሓት ሃገራት ዝነኣድ ኣበርክቶ ዝገበረ ክቡር ሓዊ እዩ። ኣብ ጉዳይ ንነፃነት ደቡብ ሱዳን እቲ ዝለዓለ ወኪል ሕቡራት መንግስታት ብምዃን ብሓላፍነት ንዝገበሩ ኣስተዋፅኦ ከዓ ንናይ ሰላም ኖቤል ሽልማት ተረቂሑ ምንባሩ መዝገባት ይሕብሩ እዮም። ንናይ ሰላም ኖቤል ሽልማት ተረቂሑ ከም ዝነበረ መዛግብ ይሕብሩ እዮም። ከምኡውን ኣብ መንጎ ሩዋንዳን ኮንጎን ኣብ ዝነበረ ጎንፂ ንዝገበሮ ኣበርክቶ ካብ ፕሬዚደንት ፖል ካጋሜ ናይ ሜዳል ሽልማ ክረክብ ክኢሉ እዩ። ኣምባሳደር ሃይለ ኣብዚ እዋን ኣብ ኣፍሪቃ ኣብ ጉዳያት ውሕስነት ዕርቅን ድሕነትን ልምዓትን ኣብ ዝምልከቱ ጉዳያት ከም ኣማኻሪ ኮንሳልታንት ኮይኑ ኣብ ምግልጋል ይርከብ። ክቡር ኣምባሳደር ሃይለ ኣብቲ ዝተዋሰኣሉ ሓላፍነታዊ ስራሓት ከሎውን ጉዳይ ኤርትራ ናብ ፀለውቲ ኣካላት የበፅሕ ከም ዝነበረ ዝኣክል መርትዖ ኣሎ። ስለዚ እዚ ሓፂር ኣቅርቦተይ ነቲ ዝድለ ድሕረ ባይታ ናይ ኣምባሳደር ሃይለ መንቀርዮስ ኣንፀባሪቑ ክኸውን ተስፋ እገብር። ኣብ መወዳእታ ግና ምሕፅንታ ኣላትኒ ንክቡር ኣምባሳደር ሃይለ ነዚ ሰፊሕ ተመክሮኻ ብፅሑፍ ከተቕርበልና ግዴታ ኣለካ እሞ ሓደራ የሉ ክብለካ እፈቱ። ይቐኒየለይ ፅኒልኩም ሰማዕክቱምኒ ክቡራት ኩልኩም ተሳተፍቲ። ኦኬ ይቐኒየልና ክቡር ሓው ዶክተር ብርሃነ መቸም ኣሕዋት እዚ ሕፅር ዝበለ ድሕረ ባይታ ናይ ኣምባሳደር ሃይለ መንቀርዮስ ዘቕረብናዮ ልክዕ ስለ ዘይትፈልጦ ኣይኮነን። ከምቲ ዶክተር ዝበሎ ንሃይለ መንቀርዮስ ዘይፈልጥ ሰብ የለን ኮይኑ ግን ንፕሮቶኮል ንምምላእ ሕፅር ዝበለ ታሪክ ሂወት ኣቕሪብና ኣለና። ይቐኒየልና እምበኣር ድሕሪ እዚ ኣብ መደብና ክንኣቱ ስለ ዝኾንና እቲ ኣርእስቲ ከም ትፈልጥዎ ዲቨሎፒንግ ፕሉራሊስት ሶሳይቲ እዩ ዝብል ንሕና ከዓ ምዕባልያ ሓድነት ኣብ ብዝሕነት ሕብረተሰብ ኢልና ተርጉምና ኣለና። ኣብዘይ ኣትልቲ ኣርእስቲ እምበኣር ማይክሮፎን ሕጂ ናብ ተቐዲምካ ተኣህሊኻ ክቡር ሓው ኣምባሳደር ሃይለ ከሕልፋ። ቅድሚ ኣምባሳደር ምዝራቦም ኣሕመዲን ንእሽተይ መእተው ክገብረልና ሶሪ ኣይተሓዘለይ ሶሪ ኣሕመዲን ናባኻ እምበኣረይ መጀመርያ اوكي شكرا اسفاه شكرا مختار
في البداية نرحب بجميع ضيوفنا الكرام في هذه الأمسية. نلتقي بكم بعد فترة إجازة السنة الجديدة لسنتين 2026. نلتقي بكم مجددا ونرحب بكم. ولقاؤنا اليوم مع سعادة السفير هيثم مقاريوس الذي هو غني عن التعريف، وكما سمعتم في التعريف المختصر الذي قدمه الدكتور برهان. لا أريد أن أكرره حتى لا أطيل عليكم، ولكن اليوم نلتقي بكم تحت عنوان سمينار كيفية بناء تعدد مجتمعي في إريتريا، بناء سلطة تعددية يشارك فيها الجميع. تحت هذه السمينار سيكون أمسياتنا، ونتمنى لكم أمسية بالتوفيق، أمسية تكون موفقين جميعا، ونتمنى التوفيق لسعادة السفير هيثم مقاريوس. شكرا. اوكي ودي له أسفة يعني اللي يكون حو أحمدي مبارك كنت قاعد ما بيلزولكو حجي أنا بكور قاشانا أمباسادر هيثم مقاريوس مايكروفون كلهم حال فينا ما بخا مايكروفون راي غني اللي سمع على اللغو هو تسمع على تسمع كلام بو بو مجمر يعني بعلميهم أخبركم عدامكم أنا خبرة سمعني يغني لي of course قبوء كلها نايو سلزي كان قبوء وسدو بوغني بزعبا معبالي حدنت كاب بزحنت أقداسنت ممسرات حدا سفي حقراو سمور جنبار استناي حصير مأتو زقورو زلهو بزيادة جن كاب أنا أبزح زرزرات زاتو في مبقسخ قبرمو شعو أب زتخن أتو نثي زقدولكو زملو نزي براكو دماني كبره حتوتات كقربو العدل كله انتي زي قتيلة خلينا بتمأتوي زولكو خاطو أبزخون يكون بوليتيكا ومنقصقاس ملو حدنات زبهال مرقصن ودابن أفولي كونتات كم أبنت تأرى مجزأتها وقالسي انت زي كوينو مخلخة وسألنا أيو وقع حنتي أتا من ياشما مريتنا أيو حقرنا أيو مسخا كنبر أين دليلنا خنما على أين دليلنا ناتنا أيو وسألنا أبتوللو بملؤكا بسأرى مجزأتاوي قالسي برثاوي كساب برثاوي قالسي سلام ስለዚህ ሰላማዊ ብረታዊ ቃልሲ እውን ተካይዶ ምን ሽሙሉ ኣብኡ ንጹር እዩ እቲ ሓደ ዝገብረካ ፀረ መግዛእታዊ ቃልሲ እዩ ንኣገባብ ቃልስኻ ከዓ ይውስኖ እንተኾነ ኣብ መስርሕ ቃልሲ ንዴሞክራሲያዊ ምሕደራ ኣብ ሓደ ሃገር ዝምረፅን ኣብ ቀዋሚ ሰላማዊ ማሕበራዊ ሃገር ዘብፅሕን ኣይኮነን ንኣብነት ብሓደ መንገዲ ጥራይ ንሕና ፀላእን ኢልካ ጥራይ ናብ ብረታዊ ቃልሲ ትጓዓዘሉ እንሽሙ ኣይኮነን ምክንያቱ ዋላ ምስ ሕጂ ፀላኢኻ ዘሎ ፅባሕ ንጎ ብሓባር ኢኻ ትነብር ስለዚ እቲ ኣገባብ ቃልሲ በቲ ኩነት ናይ ትቃለሶ ዘለካ ትቃልሰሉ ዘለካ ባይታ ይውሰን እዩ ኣብ ኩሉ ሕብረተሰባት ብዙሕነት ማለት ኣብ ረብሓ ይኹን እምነት ዝተመርኮሰ ናይ ረኣያ ፍልልያት ክህሉ ባህርያዊ እዩ እዚ ፍልልያት እዚ ንዝተፈላለየ ኣመራፂታት ንምምዛን ስለ ዝሕግዝ እውን ኣሉታዊ ጌርካ ክርአ ኣይግባእን
ካብ ህዝቢ ንዝምንጩ ናይ ረኣያ ፍልልያት ንምቕራብ ዕድል ዝህብ ኣብ መወዳእታ ድማ እዚ ፍልልያት እዚ ናይ ተግባር ዓንቃፂ ንኸይከውን ድሕሪ ምምዝዛን ናይ ዝበዝሑ ርእይቶ ዝውሰደሉ መስርሒ ዴሞክራሲ ግዝኣተ ጉዝሃን ዝበሃል ኤርትራውያን ተቃወምቲ መስሪቶመን ዘለዋ ውድባት ብመሰረቱ እኳ ከም ኣምር ንዴሞክራሲ ዝቃወማ እንተዘይኮና ብተግባር ግን ኣብ መጠርነፍን መደምደምን ዘይብሉ ርእይቶኻ ምድፋእ ኣትየን ይርከባ ዴሞክራሲያዊ ኣገባብ ኣብ ምሕደራ ሃገር ጥራይ ዘይኮነ ኣብ ምክያድ ሰላማዊ ፖለቲካዊ ቃልሲ እውን ወሳኒ እዩ ኢላ ኣምን ንምስራር ሓደ ሰፊሕ ሃገራዊ ስሙር ግንባር እምበኣረይ ህሉ ኩነታት ቃልስና ዝጠልቦ እዋናዊ ግዴታ እዩ ኢለ ዝኣምን ንዝተፈላለዩ ንግደሰሎም መንግስቲ ኤርትራ ክወስዶም ኣለዎ ኢልና ንኣምነሎም ስጉምታት ሕጂ ልዒልና እዚ ህሉ መላኺ ስርዓት ኣለዎ ምቅላስ ትርጉም ከም ዘይብሉ ብዙሕ መጎተ ዘድልዮ ይኮነ እንደልዮ መለታትን ስጉምታትን ክውሰድ ዘፍቅድ ዴሞክራሲያዊ ስርዓት ምትካል ቀዳምነት ክንህቦ ኣዝዩ ኣገዳሲ ኩነት ዓወትና እዩ ኢላን ነቲ ዝድለ ናይ ቃልሲ መሳርሒ ስሙር ሃገራዊ ግንባር ምምስራት ምቕዳም ማለት ነንዘለካ ግዳሴ ወይ መርገፂ ብዛዕባ ሓደ ፍሉይ ጉዳይ ንኣብነት ኣታሓሕዛ መሬት ወይ ፍሉይ ፖለቲካዊ መሰላት ረስዕ ወይ ምዳቤኻን ፍሉይ ዕማማትካን ዕላማታትካን ረስዕ ማለት ኣይኮነን ኣብትኻም ኣካል ህዝቢ ይሕሸናን እትብሎ ስጉምታት ወይ መሰል ክደፍእ ዘፍቅደልካ ስርዓት ሃገር ንምብፃሕ ሓቢርካ ተደፍኣሉ ውዳቤ ፍጠር ማለት እዩ ኣብ ከምዚ ዝኣምሰለ ቃልሲ ከምዚ ናህና ዝኣምሰለ ቃልሲ ከም ኣብ ኩሉ ማሕበራዊ ለውጢ ንምምፃእ ዝግበር ቃልሲ ዕላማኻ ምንምፃር መበገሲ ኮይኑ እንታይ ተቃውሞ እዩ ዝገጥመካ ከመይ ትገጥሞ ምፍላጥ ወሳኒ እዩ ናይቲ ለውጢ ዝፃረር ኣካል ኣገባባቱ ስልትታቱ ሓይልታቱ ድኽመታቱ ኣጥቂቕካ ክትፈልጥ ብግቡእ ንምቕያር ድማ ንፁር ስትራቴጂ ምሕንፃፅ ቀዳማይ ኣገዳሲ ስጉምቲ እዩ ቀፂሉ ነቲ ስትራቴጂኻ ንምትግባር ዝዕንቅፉኻ ኩነታት ኣለሊኻ ንዓታቶም ተሰንፈሉ ስልትታት ምትላምን ምኽታልን ንዓወትካ ወሳኒ እዩ ኣየኖት እዮም ሓያላት ጎድንታት ናይቲ ስርዓት ኣየኖት ከ ድኹማት ጎድንታት ምፍላጥ ንህዝብኻ ኣብ ጎድንኻ ንምስላፍ ዝሕግዙኻ ነጥብታት እዮም ነዚኣቶም ናይ ስጉምታትካ መሰረት ምግባር እውን ንዓወትካ ወሳንነት ኣለዎ ኣብዚ ሕጂ ኣብ ውሽጢ ሃገርና ዘሎ ኩነታት ክንጥቀመሎምን ክንከስበሎምን እንኽእል ዕድላት ኣለዎ ንኣብነት ናይ ኢትዮጵያ ንመሬት ኤርትራ ወሪራ ብሓይሊ ናይ ምሓዝ ፈኸራ ዝኸፍተልና ዕድል እንታይ እዩ ናብቲ ንደልዩ ዕላማ ንምብፃሕ ብኸመይ ንጠቐመሉ ክምዘን ዝግብኦ ሕቶታት እዩ ውግእ ምስ ኢትዮጵያ ጣልካ ምእታው ኣብ ሱዳን ንረብሓ ህዝብና ኣይኮነ እንተኾነ ግን ብዝኾነ መንገዲ ድማ ክንድግፎ ዝግባእ ኣይኮነ እንተኾነ ግን ጣልቃ ምእታው እምባዚ ሃገር ምውራር ክመፅእ እንድሕር ኮይኑ ሃገር እንተዘየልያ እዋ እቲ ንብሎ ዘለና እቲ ንቃለሰሉ ዘለና ዴሞክራሲ እውን ክህሉ ይኮነን ማለት እዩ ስለዚ ናይ ግዲ ንሃገራዊ መንነትና ንልኡላውነትና ክንግደስ ጠጠው ክንብል ክንቃለስ
يدلينا كمي إنا نقالس نزبل من يشمون تسرعتون قالس لزونه كمي جيرنا إنا إذا قال سزي إذا تساتفو زي نتن دل يزلنا لو تيت نموساقون كم سقون تي كندف قالو بزخلنا من قد نقورو زبل سلتي محساب والثاني يمثلني سلازي وي مزمار وي دما دي مزمار ابتو نهاجراونا تمت ايكون تحتو تصن ندير كاتاي تدبري سلازي ازي كمزن زدليو حتى يو الى يأمن مقام حدا سمور هاجراون كمبار نز تبعله استراتيجين سلتن نمحنصاصن نتغباراتنا نموهادن اب مخالنا وساني ترى زهلو سقمتي وبزحتن تقاومت ودبات إرترا زأمنالو مخانن زغلصو زلوا نتبي نتغباريو دلونت جن جنا ملو مدلاو زلو اي مسلنا ننا يودبكا امنتات مدرار اب عوض زبصح يكون سممع ابتن كل خازواسق ديمقراطياو سرعات متكال زخل انقفاتات مقلاي قدامنت كله يقبل بهلاي انا كاب زياده بزرزر زغصل ابزي تطو كبلمو اتحطون ملسل ناتي ايتو ترازي كونون ناي كال اوتو ايتو تاتون كحوزون انت كل ملسي اللي مالت هيكونن اكت انت ناتو ابزت انت ناتو زحاشبل سلازي مئتويت مزروا ابزي اخد يغني لنا كورحو امباسادر حيل منقريوس ناي بحقي حصير ناي بحقي ابتندتري قريبكا اتي زبالصغين اتي غداي مسحوات كوين بحوار نزاتي لهم بالكاي بار كورات حاتن حاتن كاف حجنيو اتي حتو ملسن جيزه خفيتنا يلنا مجمرا وين خيد جنا بزي ان اشتي متحساسبي كوكم زلي كورات حاتن حاتن لك حيل منقريوس عمق تاريخ زلوه كبيد كاليبرا بوليتيكاوي ባህሊ ህዝቢ ኤርትራ ስለ ዝኾነ ልክዕዩ ነብሲ ወከፍ ተኻፋሊ ሰሚናር ማልያ ዘይብሉ ሕቶ ክህልዎ ይኽእል እዩ ግን ምርራዕ ጥዕመና ምእንቲ ኣብዚ ቀረበ ቶፒክ ጥራሕ ኣተኪርና ንኩሉ ተኻፋላይ ንክበፅሖ ምእንቲ ኣብ ቶፒክ ጥራሕ ኣተኪርና ሕቶና ክነቅርብ ብሽም ኣባላት ኣራሚት ይምሕፀን ግዜ ካብ 3 ደቂቕ ንዓሊ ኣይንሕልፍና ምክንያቱ ሕቶ ደኣ ክኾን ኣሎ እምበር ናብ ርእቶ ገፁ ክፅጋዕ የብሉን ስለዚ ካብ ኩሉ ከዓ ኩሉ ሰብ ክበፅሖ ምእንቲ ቅድሚ ናብቲ ክሳይና ምእታው ግን ናብቲ ካልኦት ኣይትኩም ሓፋቢኩም ቅድሚ ምእታውና ግን መጀመርያ ንዶክተር ብርሃነ ዕድል ክቦ መጀመርያ እሱ ዘዳለዎ ሕቶ ስለ ዘላቶ ዶክተር ብርሃነ ኣባኻ ማይክሮፎን راي أواس فاي غني لي الحتوي كأتم بار أمباسادر هايلي أبال نايتوم بقول جل 15 تزفلتو 5 نبركا أبتمأتو تقيسانير بدحري اتناي مأسرتين ناي مجويتن ناي تما بسمرا زنبورو بصوتكا أبوزحات مدرهات أمباسادر هايلي نزي دنب دليت فتحي كمر حلو زبل حساب تلقاقامي يقرب نيرو قالون كمو أساقيرون بمرأي أمباسادر هايلي أبكندي نتز تقال سلوه هاقراوي ربحة زقدم ናብ ግላዊ ሂወቱ ኣተኪሩ ክብሉ ጀሚሮም ነይሮም ስለዚ
ብዛዕባ እዚ እንታይ ትብል ክቡር ኣምባሳደር? ከምኡውን ካብቲ ዘጋጠመ ምፍሻል ናይ ጉጅለ 15 ዕላማ ካብቲ ዝነበረ ዕላምኦም እንታይ ትምህርቲ ክውሰድ ይከኣል? ነዚአን ኣጣሚርካ መልሲ ክትህበኒ ፅበ ይቐኒየለይ። ኣስማ ሃራይ ክምልስ ዶ? ናባኻ ዶክተር ኣምባሳደር ሓቂ እቲ ለውጢ ዝደሊ እሞ እቲ ዝጀምርዎ ስለምንታይ ዘይመልእዎ ክብል ሓቂ እዩ። ሓቁ እዩ ዘይፈልጦ እዩ። ኣብቲ ጉጅለ 15 ንዘራረብ ነርና ኢና ንህለና ኣብ መወዳእታ ክኸውን ከም ዘይኮነ እቲ ንደልዮ እስኪ ተፀሚምካሲ እዛ ኮንስቲቱሽን ትምፃእ እሞ በዛ ኮንስቲቱሽን መሰረት ምስራሕ ይጀመር እሞ ሽዑኡ ናብ ዝሰፍሐ ኣካል ናብ ህዝቢ ክወርድ እዩ ትሕቶ። ኣብ እዋን ቃልሲ እንታይ ሞ ክብል ዳርጋ ብኩላትና ዝነበረሲ ቅድሚ ሕጂ እውን ገሊፆ እዮ ነይረ ብቲ ቅድም ኣመን ሽሙ ሓደ ሰሚናር ክሳተፍ መፈቲ ክገብር ናይ ሰሚናር ተሓቲተ ነይረ። ናብዚ ዲክታተርነት ዘብፅሐሲ እንታይ እዩ? እንታይ ነዚ ዲክታተርነት ዘደልደለ ኣብ ዝብል መንግስቲ ኢትዮጵያ ዓባያ 80 ሚልዮን ገለ ዘለዋ ህዝቢ ንሕና 2 ሚልዮን ዘይንኸውን እሞ ከዓ ኩሉ ኣፍሪቃ ንኢትዮጵያ ድግፍ ምክንያቱ ፍርሃት ኣለዎ። ኩሉ ኤርትራዊ ኣፍሪቃዊ ሃገር ከም ሓንቲ ኤርትራ ኣላቶ ውሽጡ። ስለዚ ናይ ምፍንጫል ጌርካ ስለዝቀረበ ኣብ ክንዲ ናይ ዲኮሎኒዜሽን ሕቶ ጌርካ ዝቀርብ ናይ ምፍንጫል ኮይኑ ስለዝቀረበ ኢትዮጵያ ኣፍሪቃ ትሕግዞ ካልእ ዌስት ብምሉኡ ንኢትዮጵያ ይሕግዝ፣ እቲ ኢስት እውን ንዓዓ ይሕግዝ ስለዝነበረ ኣብዚ ቀሊል እዋን ኣብዚ ሓፂር እዋንሲ ለውጢ ደሞ ደንበር ከነምፅእ ንኽእል ኢና። እዚ ንብሎ ዘለና ዓወት ኣብ ልዕሊ ኢትዮጵያ ክንዕወት ኢና መወዳእታ ዝብል እምነት የስ ኣብ ግዜ ሂወትና መፅእ እዩ፣ ግን የጠራጥረና ነይሩ እዩ። ስለዚ ኩሉ ሓይልና ኣብቲ ወተሃደራዊ ዓቕሚ እዩ ነይሩ። ፖለቲካዊ ፍልልያት፣ ፖለቲካዊ ምድላው ነቲ ሰራዊት እውን ገዛ ነቲ ዝቃለስ ዝነበረ ብምልኡ ምድላው ብዛዕባ ዝመፅእ ምድላው ካልኦ ኣፍልልያት ከየብፅሐና ተባሂሉ ምእንቲ መጎጎ ተሕለፋን ጨዋሲ ክንደይ ነይሩ እዩ። እዚ ስለዝኾነ ድማ እምበኣረይ ተፀሚምና ሕጂ ንድፋእ ኣላ፣ ነዛ ኮንስቲቱሽን ንድፋእ ኣላ። ኣይቃወምን እዩ ዘሎ ኢሳያስ እውን ኣይተቃወመን። ባይቶ ኢና ንገብሮ ዘለና ናይ ሻዕቢያ ባይቶ እዩ፣ ሻዕቢያ እዩ ዝካየድ ዘሎ ኩሉ። ስለዚ እዚኣ ክሳብ ዘላ ንድፋእ ኣላ፣ እዛ ኮንስቲቱሽን ትምፅእ እሞ ንሳ ምስ መፀ ሽዑኡ እቲ ሬይንስ ትልጓም ናይቲ ፖለቲካዊ ጉዕዞ ካብ ኢድ ሓደ ሰብ ክወፅእ እዩ፣ ካብ ኢድ ሓደ ውድብ ጥራይ እውን ክወፅእ እዩ። ምክንያቱ ውድባት ክቆመ እየ ሽዑኡ ዴሞክራቲክ ፕሮሰስ ክጅመር እዩ ሽዑኡ እቲ ዴሞክራሲያዊ ቃልሲ ሽዑ እዩ ዝጅመር ዝብል መንሽሙ እዩ ነይርና። እታ መጀመርያ ነዞም ፆተይ 15 ኣነ ወፃኢ እየ ነይረ ኩሉ ሻዕ መጀመርያ ኢትዮጵያ ድሓር ሕቡራት መንግስታት ደገ እየ ነይረ። እሞ እንታይ ነበር ኣብ ዕፁ ማዕፆ ንበፅሕ ኣለና። እዛ ኮንስቲቱሽን ክትግበራ ኣይኮነትን፣ ፖለቲካዊ ሰልፍታት ክፍቀዳ እውን ኣይኮናን። ከምዚ እንድሕር ኮይኑ እንታይ ንግበር ዝብል ሕቶ ንዛረበሉ ነርና ኢና። እሞ ኣግሂድና ቃልሲ ንጀምር ምስ መፀ ወዲብኩሞ ዲኹም ዝተጋደላይ ኣዳሊናዮ ዲና ኣብ ውሽጥና ዘሎ እኳ ህዝቢ ትረፍ ወፃኢ ዘሎ ዘይትረፍሲ ነዚ ውሽጥና ዘሎሲ ኣዳሊናዮ ዲና ከምዚ ዝኣምሰለ ቃልሲ ዝብል ሕቶ ኣቕሪበ ነይረ። ካቶም ዘለዉ ዝክርዎ እዮም። ግድ የለን ንሕና እንተተላዒልናስ ብምልኡ ህዝቢ ዳ እሱን ድልቱ ሆይሉ ክላዓል እዩ ዝብል መልሲ እዩ ነይሩ። እቲ ውፅኢት ከም ዝተረኣየ ከዓ ሆይሉ ኣይተላዕለን። ዝኣክል ስራሕ ኣብ ውሽጢ ህዝቢ ኣይሰራሕናን፣ ኣይዳለናዮን። ነቲ ክመፅእ ዝኽእልሲ
ኣይተዳለናሉ እዚ ምድላው እዚ ቀዳምነት ክወሃቦ ከም ዝግብኦ ድማ ኣይኣምን ነይራኒ ዋላ ኣብቲ ምስ ኣብ ምእሳርን ገለን ምስ መፀ ውድብ ንፍጠር ሕጂ ፖለቲካዊ ንፍጠር ክበሃል እንከሎውን መጀመርያ ህዝቢ ክዳሎ ኣለዎ ነዳልወሉ መንሽሙ ንግበር ኣብ ክንዲ ሕጂ ብቐጥታ ስልጣን ክንቅይር ኣየዳለናዮ ህዝቢ እዚኣ ነራ ርእቶይ ብዝኾነ ኮይኑ ሓቂ እዩ ኣብ መንሽሙ ሕቡራት መንግስታት ዕድል ስለ ዘኽቡ ኩላና እውን ዕድል ንድሊ ነርና ሽዑ ተትነብረሉ መንሽሙ እውን ስለ ዝትደሊ ሓቂ እዩ ዕድል ስለ ዝነበረኒ ሕቡራት መንግስታት ኣትየ ቀፂለ በቲ መንሽሙ ግን ኣይቋረፅክዎን በታ ዝከኣለና ዓቕሚ እቲ ዝከኣል ዓቕሚ እሞ ድልውነት ኣብ ውሽጢ ገና ምድላው ዘይተገብረሉ ገና ሓይልካ ምስራሕ ዘድልዮ ስራሕ እንከሎ ብዝብል እምነት በቲ ዘለና ዓቕሚ እናተዋሳእኩ ድማ ንግላዊ ሂወተይ እውን ከይረስዕኹ ኣብ ሕቡራት መንግስታትሰርሕ ነይረ በምዚ ቅድሞ ዝተጠቕሰ ድማ ኣብ ዕድላት ዝርከበሉ ብመንገዲ ናይቲ ሕቡራት ሃገራት ዝራኸቦም ሰባት ይኹኑ ትካላት ድማ ጉዳይ ናይ ኤርትራ ንኽፍለጥ ኣትሊስት ግዳም ብውሽጢ እቲ ዝሰርሖ ሰርሖ ውሽጢ ኣለኹ ኣነ ብዝብል ይቕፅል ነይረ ሓቂ ድኻማት ኣይነበረናን ማለት ኣይኮነን ወ ነይሩና ድኻማት እቲ ሓቁ ግን ኣብሶሉትሊ ሃገርካ ምርሳዕ ኣይነበረን ኢለ እየ ዝኣምን ኣነ በታ ዓቕምና ኩላ ደጎ ኮይና ንሰርሕ ኣለና ከምታ ዝኽእላ ድማ ክሰርሕ ፀኒሐ እየ ካልኣይ መሪሕነት ስለምንታይ ከም መራሒ ተራ ዘይትፃወት ኣነ ከም ዝመስለኒ ከም ዝኣምነሉ ክሳብ ሕጂ እውን እዝታት ንሕና እቲ ብረታዊ ቃልሲ እቲ ንናፅነት ዝግበር ቃልሲ ኣብፂሕና ኣምፂና ኢና እቲ ናተይ ወለዶ ማለት እየ ቃሊስና ኣምፂና ኢና እዚ ሓድሽ ዝግበር ወለዶ ሕጂ ባዚ ዝግበር ቃልሲ ሕጂ እዚ ሓድሽ ወለዶ ክመርሖን ብኡኡን ንዕኡን እዩ ክመርሖ ኣለዎ ንሕና እቲ ዝዓበየ ተራ ክንገብሮ ንኽእል ክንምዕድን በቲ ዘለና ኣክሰስ ድማ ሓገዝ ንምፋይን እዩ ስራሕና ብዝብል ድማ በታ ዘላትና ዓቕሚ ክሰርሕ ፀኒሐ ኣብ ኢትዮጵያ ኮፍ ዝበል ኩሉ እዋን ባዚ ሓደ ምክንያት ዋላ ስራሕ ምስ ወዳእኩ እውን ዘይከድክሉ ምክንያት ኣብኡ ኮንካ ብቀረባ ድኾኑ ምሕጋዝ ዝከኣል ክኸውን ነቶም ሓደሽቲ ዝወፁ ዘለዉ እሞ ንትግራይ ዝውዕዙ ዝነበሩስ ንዓታቶም ንምምዓዶም ንምምዓድ እዩ ናትና ተራሂለ ስለ ዝኣምን ንምምዓዶም ድማ ብዝተኻእለኒ መቸም ሰርሕ ነይረ ብዝኾነ ግን ንንየተሉ ሪሊ ከምዚ ገይረ ኢለስ ኣይዝገብረሉ ዝሕበነሉ ዘረባ ይኮንኩን ዝዛረብ ዘለኹ ኩላትና ብወገና ንገብር ነርና ንኸውን ኣብ ዘብፅሖ ግን ኣየብፅሐን ምክንያቱ the damage was already done we created ንሕና ኢና ፈጢርናዮ ነቲ ኣዝዩ ዝብለካ ሰንትራላይዝ ዝኾነ መላኺ ስርዓት ስለዚ ኣይ ኣክሰፕት ክሪቲሲዝም ከም ግላዊ ክሪቲሲዝም ዘይኮነ ኢሉ ግን ኩሎም እቶም ከማይ ነዚ ስርዓት እዚ ብዚ ደረጃ ዝክበፅሕ እውን ዘይተኸላኸልና ብግቡእ ዘይተኸላኸልና ኣብ ውሽጡ ከለና ናይ ኩላና ሓላፍነት እዩ ሕጂ ዝዘላትና ሓገዝ ክንገብር ነዚ መንእሰይ እዚ መንእሰይ እዩ ከም ዝኸት ለውጢ መፅእ እንድሕር ኮይኑ ናይ ውልቀ ሰባት ቃልሲ ይኮነ ኣንወይ ሕያ ግን ከብርሃ ስለ ዝደለኹ ይቐኒልና ወርሓዊ ኣምባሳደር ሃይለ ናይ ግድኒ ማለት እቲ ክብሪ ዘሎ ክበሪ ኣለዎ ስኻኒ ካጋዕሽታ ካልኦት ከዓ ልክዕ እዩ እቲ ክንፀር ዘሎ ክንፀር ስለ ዘለዎ
ተኣኺና ኣለና እሞ እታ ካልአይቲ ሕቶ ንሓዊ ክፈተ ብርሃን ክፈተ ብርሃን ክገድፋ እየ ኩራት ኣሕዋት ከምቲ ዝተባሃልናዮ እታ ሕቶ ካብ 3 ደቂቕ ላዕሊ ነዊሕ የብልና ሕቶ ኮይና እተርፋሉ እምበር ናብ ርእቶ ገጽ ክንፅጋዕ የብልናን ናይ ርእቱ ግዜ ክህልወና እዩ ማይክሮፎን ናብካ ኩርሓው هاي قني لي سلام سمع دابا هو تسمع لها اوكي غادي لي مجمرة انا عدالوتيكم كان امبسادر هايل مانكوريوس تعني يا مسجل قداس ارستي ابا قداس في ساعات من الوقت تحتو بوزو يحيرقن عن حنتي تقرمين في جيزين قال استرفعوا كان بدوس لزغلو انا ابتيا ንግጭታት ናይ ምስ ጎረባቢት ዝምልከት ዘልዓላ ከም ደለይቲ ፍትሒ ሓደ ሸነኽ ንፍትሒ ነካይዶ ቃልሲ ውሁድ ፍልልይ ንገብሮ ዘለና መሰረታዊ ይኮነ ቁልዓ ኣይኮነን ኢሉ ፅቡቅ ምክሪ እዩ ግን ብከመይ ንቅርቦ ምናልባሽ ኣብ ተወሳኺ ዝገለ ኣጋጣሚታት ክገልፃ ፅቡቅ እዩ እቲ መፍትሒታት ማለት እዩ እንታይ ኢና ክንገብር ዝግባአና ዝብል እታ ቀንዲ ሕቶ እዩ እንታይ ሕጂ እንታይ ኢና ክንገብር ንኽእል ንኣብነት ደለይቲ ፍትሒ እዩ ኣንፃር ስርዓት ህግደትካ በታ ሓደ ፍትሒ ንጠልላ ለውጥ ክመፅእ ንደሊ ኣለና ጎረባቢት ከዓ ንኣብነት ኢትዮጵያ ወራር ኣብ ልዕሊ ኤርትራ እንተፈፂማ ናይ ደለይቲ ፍትሒ ግብረ መልሲ እንታይ እዩ ክኸውን ዘለዎ ብከመይ መንገዲ ኣብኡ ገለ እንትብለና ፅቡቅ ነይሩ ይቀኒለይ ብህትት ኮይና ትሓተ እዩ ኦኬ يغني لنا برحاو امباسادر كاليتا حتى خلا ويس راي كاليتي الراي اوكي اسماعيل الراي هنا بخا مايكروفون كمو برحاو اسماعيل حاويس خاو بزح الزارو لك عندي كل يجب كتعرف انت كاين بزح تحتو يناب حتى وين انا ثانك يو هجي تاجيزي عقمتينا مايكروفون ابخا جزي عطيخانا سلازخون قلتيفنا متاعي مهاتو مجمرة ثانك يو امباسادر أنا سي ترستي خمبون دي قني بسلسة عم قنديو هذا developing a pluralistic society زبيليو بعربية خب مستترجمها كيفية بناء مجتمع تعددي زبيليو بتجرينيا هون كلها أني مع بالي حدنت كبوز حنت سلسة تتفل على تشميز اللوز يعني سلسة تتفل على ترجمي ذهب يعني حدي لكن خمسة سمعه هو which is very important زي أبتي يعني سقابت زولو أبايتا زولو plurality يعني pluralism أبايتا زولو ودباتي خلال الزغيل أبو طرحيتي فوكس كوينوتي ذروا يعني بس أنت حدا يونايتد ناشونال فرونت خمسة دلي يعني كمان كمزي لأن تعرف أنت يزبزولو وأنا أنت يسبنيره structural issue يعني ontologically مالسي بي سنة فترة رأيها تبوزح لنا تعلو يعني تستيت هلا أنا تستيت زقوم بوزح لنا تعلو عبرة تساوي بوزح لنا تعلو يعني بوليتيكا وبوزح لنا تعلو هون الحجة أدم ممسيز يعني سلذي حج بقى تم أبدأ أكينا زل ناسي نتر استخدم بو مسقنا ناسي بين زخون انت اشمي انا خم اسماعيل جن كميري انا ولاتي بزحنا تعلو جن كابزي بزحنا تزي خمي غير كاني هذا يعني انستيشنال زخون بانستيشنز كي دقف زغيل يعني كدقف زغيل بي يعني كونسنشوالي يعني كومبوننتس نايت ستيت زسامعلو عقبولو بايتا زحزه يعني انستيشنال زخون ابروتش ناي بيلدينج اوف pluralism بخمي يسمع دجنير مو أبزي I would like your comment thank you اديالهم اوكي يغني لنا يا خليت نقول 3 دقيقة يغني لنا بالطعم وانا قاعد لكم الا سيد عراي يعني دعان سنا الحمد لله كا ترى جزاه هالو بار نبغى مايكروفون امباسادر هايله الراي مجمرة زبزعة ناي مس إثيوبيا زلو مجيج أو زيبت حدا وجن ንልኡላውነት ሃገርና ክንከላኸል ይግበአና ናይ ተቃውሞ ኣካል ኮይና ኒና ሕጂ ንዛረብ ዘለና ይግበአና በዚ ሓደ ወገን ድማ ንፍትሒ ንዴሞክራሲ ኣብ ውሽጢ ሃገርና ከዓ ንከላኸል
ክንቃለስ ንደሊ እዚ ክልቲኡስ ከመይ ይወሃሃድ እያ ሕጂ እታ ነጥቢ ሰቨሪ ኣብት ሕቶ ድማ ንዓና ጥራይ ኣይኮነን ዝጎንፈና ከምዚ ንብዙሓት ዝጎንፍ ሕቶ እዩ ብሓደ ንክልቲኡ ክትገብሮ ቀሊል ኣይኮነን ቀዳምነታት ክትሰርዕ የድልየካ ሓደ ህላዌ ናይ ሃገር እንድሕሪ ኣብ ሕቶ ዝኣቱ ኮይኑ ድማ ደፍኒትሊ ንህላዌ ናይ ሃገር ክትከላኸል ግዴታ ቀዳማይ ግዴታ እዩ እንተኾነ ግን ነቲ ካልኣይ ሕቶ ዲሞክራሲ ሕቶ መሰል ሕቶ ፍትሒ ድማ ከይረስዓካ ከመይ ጌርካ ሕጂ ነዚ ተሳትፎ እዚ እንተዳ ምናልባት ኢትዮጵያ ሕጂ ከምዚ ዝበሃል ክትወርር እንድሕር ኮይና ከመይ ጌርና ኢና ንወራር ንከላኸልን ንዲሞክራሲ ከዓ ንቃለስን ዝብል ሕቶ እቲ ንብሎ ዘለና ሕጂ ዝሙር ግንባር ክፍጠር ኣለዎ እሞ ነዚ ኩነት እዚ ከመይ ገይሩ ነቲ ምቅላስ ንሃገራዊ ናፅነት ንሃገራዊ ልኡላውነት ከም መተኣታተዊ ከም መደንፍዒ ናይቲ ዴሞክራሲያዊ ቃልሲ ዲሞክራሲ ከዓ ይገብሮ ዝብል ሕቶ ዳት ኢዝ ዋት እቲ ስሙር ግንባር ንኣብነት ክዛረበሉ ዘድልዮ ክትልመሉ ትልሚ ከውፀሉ ዘድልዮ መኒሙ ድማ ኣይመስልንን it's not an impossible situation ናህና ጥራይ ከዓ ኣይኮነን ናህና ጥራይ ኣይኮነን ሓድ ከምዚ ዝኣምሰለ መንሽሙ ጎኒፍዎን እዩ የስ ሃገርካ ክትከላኸል ከለካ እቲ ቀንዲ እኳ ደኣ ፀኒዑ ንሃገሩ ዝከላኸል እቲ ንፍትሕን ዴሞክራሲን ዝቃለስ ኣካል እውን እዩ ንሕና መብዝሕ እቲ ተቃዋሚ ዝበሃል ኣካላት ሕጂ ብምሉእ ኣብ ደገ እዩ ዘሎ ኣብ ውሽጢ ዘፍቅድ የለን ዘፍቅድ ኩነታት የለን ዝቃወም የለን ማለት ግን ኣይኮነን ኩላህና ሰስድርና ኣለውና ክወፅእ ከለዉ ዝክር ኣለና ኣብነት ሕጂ እዚኣ እንድሕር ወራር ናይ ሃገርና መፂኡ ንሕና ክንከላኸል ኢና ምባል ጥራይ ንገዛእ ርእሱ ናይ መብዛሕትኡ እዚ ተቃዋሚ ነቲ ውሽጢ ዘሎ ህዝቢ ናይ ረቢ ቀረባ መንሹ መዓልቲ ዝመፅእ ህዝቢ እዋ ፀባ ስቲኹም ናባ ምክንያቱ እዚኣቶም ጠላማት ክሓቲ ፀረ ሃገር ዝበሃሉ ዝነበሩ እዚኦም ፀረ ሃገር ኣይኮኑን ንህለ ሃገር ኣብ ሓደጋ እንድሕር ወዲቓስ ክንከላኸል ኢና ንብሉ የለውን ከመይ ግን እዚ እኳ ንገዛእ ርሳሲ there is a certain positivity ኣብ ውሽጢ እቲ ህዝቢ ከመይ ጌርና ንጥቀመላ እትሕቶ ለውጢ ክመፅእ እንተኮይኑ እዚ ኩሉ መንእሰይ ኣብ ውሽጢ እቲ ሰራዊት ናይዚ ስርዓት ዘሎ ናይ ስርዓት ኢሳያስ ዘሎ መንእሰይ ትማሊ ካብ ሆፍ ዲኡ ብሓይሊ ተመንዚዑ ብግዴታ ዝተዓስከረ እኮ እዩ መብዛሕትኡ ዕድል ድማ ዝፅበ ዘሎ ከምዛ ናይዞም መህደሚ ረኺቦም መሊቆም ሃዲሞም ንደገ መፂኦም ስድሮኦም ዝዕንግል ቁርብ ዝሰዱ ዘለው ከምኣ ዕድል ክረኽቡ ዝፅበዩ ይበዝሑ ካብቶም ኣሚኖም ነቲ ስርዓት ዝቃለሱ is access actually ይህበካ ናዚኣቶም ከሆነ access ይህበካ እቲ ሕቶ ከመይ ጌርካ መዚንካ ሽዑሲ እቲ ንሕና ንገብሮ ምክልኻል ናይ ሃገርሲ ከመይ ገይሩ ነቲ ንዴሞክራሲን ንገብሮ ቃልሲ ድማ ብዘደንፍዕ መንገዲ ንገብሮ ዝብል ሕቶ it becomes a question a political question ክምለሽ ዘለዎ ስለዚ it is also an opportunity it may be an opportunity may be seen as an opportunity to strengthen that government ነቲ ዘሎ ነቲ ህልው ስርዓት but why not to weaken it why not ነቲ ክገብር ዝኽእል ንሕና ጨንጊፍና እምኒ ደርቢና ኣይንርክብሉ ኢና ነዚ ስርዓት እዚ ኣብ ደገ ኾንካ ኣብ ውሽጢ ምንቅስቃስ ከይተጀመረ ኣብ ውሽጢ ተቃውሞ ከይተጀመረ ነዚ ተቃውሞ እዚ ንምውዳብ ንገዛእ ርሱ ንምርቓብ ንገዛእ ርሱ ዕድል እውን ዝህብ እዩ ንሃገር ምክልኻል ንብሎ ዘለና ስለዚ I think there are opportunities also እዚ opportunity እዚ ክሕሰበሉን መደብ ክወፀሉን የድልዮ ከመይ ጌርና ኢና ኣብ ክንዲ ነቲ ስርዓት መደልደሊ ነቲ ዴሞክራሲያዊ ሓይሊ መደልደሊ ንገብሮ
ምክንያቱ ነቲ ህዝቢ ኣብ ውሽጢ ዘሎ ከይወደብካ ንዕኡ ከይላዓልካ ብደገ ጥራይ ጨንጊፍካ ተርክበሉ ስርዓት ኣይኮነን ሃይ ዝብል ስርዓትካ ኣይኮነን ምክንያቱ ሮግ ጋቨርንመንት ብሕጊ ዝኸይድ ኣይኮነን መሰላት ህዝቢ ይግህዝ ኣሎ ሂውማን ራይትስ ይጥሕስ ኣሎ ብዘይ ፍርዲ ይኣስር ኣሎ ኢልካ ተዛሪብካ ዝኾነ ይኹን መጋባእያ ተዛሪብካ እሳቶም እቶም ዝዛረቡ እውን ተዛሪቦም ዝርክብሉ ዓይነት ስርዓት ኣይኮነን ምክንያቱ ካብ ኣህጉራዊ ሕጊ ወፃእ ዝነብር ሮግ ጋቨርንመንት እዩ ስለዚ ሕና እዚ ዕድል እዚ ዕድል እዩ ሪሊ መታእታተዊ መራኸቢ ዳይረክትሊ ንስቶም ንለውጢ ድልዋት ክኾኑ ዝኽእሉ እሞ ዘለዉ ንሳቶም ሓቢርካ ሃገርካ ትከላኸል ከለኻ it gives you an opportunity ስለምንታይ ንሕና ዘይንጥቀመሉ ሞር እቲ ስርዓት ዝብል እምነት ኣለና ብዝኾነ ኮይኑ ግን ከመይ ጌርና ነወሃህዶውን እዚ ንብሎ ዘለና ስሙር ግንባር ኮፍ ኢሉ ክዝትየሉን ከመይ ጌርና ንጥቀመሉ it's an opportunity at the same time it's a challenge but it's also an opportunity በዚ ክርአ ይግብኦ ባህላ እያነ እምበር ምስ ኢትዮጵያ ኩናት ምስ ኣብ ሱዳን ጣልቃ ምእታው ንረብሓና ኣይኮነን ሕና ማይ መንሽሙ ብዛዕባ ኣፍ ደገ ባሕሪ ዝበሃል ንኣብነት ሕጂ I was just ንቀሳቀሰሉ ኣለና to a certain extent እቲ ውግእ ከይመፅእ ምክንያቱ ስለምንታይ ኢትዮጵያ ኣፍ ደገ ባሕሪ ጥራይ እንተኮይና ትደሊ እዚ ቀሊል እዩ ንዓና እውን ንረብሓና እኮ እዩ ማይ ጨውና ክንሰትዮ ዲና ጠቕምሉ ንሕና እውን ንኸስበሉ እኳ ደኣ ዋላ ካብተን ካልኦት ዝባኹም ሰርቪስ ንሕና ዝበለፀ ሰርቪስ ክንበኩም ንኽእል ኢና እውን ትብል ኢኻ I was just really ኣብ መንሽሙ ጅቡቲ ከይደ ነይረ እሱ ስጋኣት ኣለዎ ፅባሕ ንጎ ኢሳያስን መንሽሙን ተሰማሚዖም እውን ከምቲ ቀደም እንታይ ገይሮሞ ዝነበሩ ንዓና ጠጠው ክብሉና እዮም ቢዝነስ ክንረክብ ኣይኮናን ድሓር ድማ ኢትዮጵያ ንዓናን ንመንሽሙን ንኤርትራን እናዋቃዕት እሶም 50 ከነክፍለኩም ኢሎምና እዮም ስለዚ 48 ደትህቡና ኢሎም ናባና ክመፂኦም ሕራይ ተብልናዮም ድማ ከይዶም ድማ 48 ረኪበ ኣለኹ 30 ደትህቡና ክብሉ እዮም ንኤርትራ ከምዚ ኢሎም ከዋቅዑና ክቕፅሉ እዮም ኣብ መንጎ ክልቴና ተለይሉ ንስውዋዕ ስማዕ እሞ መንገዲ ከለዎ ንሱ ድማ ስለምንታይ ከም ትልክዕ ካልኦት ዝገበርዎ ሃገራት ዓረብ ንኣብነት ዘይቲ ከውፃእ ምስ ጀመራ ነዳዲ ነፍሲ ወከፍ ካምፓኒ ዝወሓደ ክትረክብ ምእንቲ ነንሕደን ተዋቅዕ ነይራ እያ and they created OPEC was a common ናይ ሓባር ናይ ምውጋይ ኣካል ፈጢረን ንሕና ካብኦም ዘይንገብር ካብ ሶማሊላንድ ሒዝካ ካብ ሶማሊ ሒዝካ ሶማሊ ኣላ ድሕሪኡ ንስኻትኩም ኣለኹም ድሕሪኡ ንሕና ኣለና ድሕሪኡ ሱዳን ኣላ እንተወሓደ ዋላ ክፀልቡ ንከኣል እዩ ዛብ ግብፂ ንሕና ኸ ከም ናይ ባሕሪ መንሽሙ ዘለና ሃገራት ከ ስለምንታይ ስታይ ዘይነውፅእ ሓደ ናይ ሓባር መዋገይ መንሽሙ ኣካል ክንገብር ንኽእል ኢና ተስዩ ካብቲ መንሽሙ This is a fantastic idea. كما يقول كم مسمع الإساءة سلوم كما يقول كعبرزي وما حجزنا تعالوا تقمص حجزنا تبعه النون زبلك. There is a lot the engagement خنرخبو النفسي شجر و opportunities ونفتريو. سلزينة opportunities نحزنلو. ممس حزبنا نرخبلو. نتوم كجبروز قولو. ኣብ ውሽጢ ዘለዎ እዮም ለውጢ ክመፅእ ዝኽእል ባእታቶም ንዓታቶም ክንረኽበሉ ንኽእል ዕድል ንረክብ ብዛዕባ እታ ካልኣይቲ ክድፋእ ዝከኣል ዘይ ፕሉራሊዝም ሲ ብፍልይ ዝበለ መልክዑ ሓስብ ነይረ ኣነ ኢልካ ፅቡቅ የስ ብኡ እውን ዘይረኣየሉ ምክንያት የለን ፕሉራሊዝም ክበሃል ከሎ እቲ ኣብቲ ፕሉራሊስቲክ ኣሬንጅመንት ዝኣቱ ዘሎ ኣካላት እንታይ ተገዳስነት እዩ ዘለዎ እንታይ እቲ ሕቶታት ጎዲሉ ዘሎ ኣብ ምሉእ ዴሞክራሲ ከይመፅእ ጎዲሉ ዘሎ እንታይ እዩ ኢሉ ገምጊሙ ኣብ ምውሳን ከብፅሕ ዝኽእሎ ስርዓት ምፍጣር ማለት እዩ all I'm saying is እዚ ስርዓት እዚ ክፈርስ እንድሕር ኮይኑ
حيالن دخومن قدنتاتو نلالمو نعو أللينا نتحيال كما قرنا ندخمو بمفلات شعوء إنا أبتن دليو زلنا نموت كنبتح نخيل even to define what are the problems I wish تزبنا زلو أقاماتي انتا يموني مفتحي خمين قورو زل عالكي حتوتات which is very relevant حتوتات نعوء نمزتاي وننتغونسي بايتاي لنا مو نت بايتاتي نمفتار مجمريا قدامنت نهار يسبلن زبلاجي بركت عتكايل كوي بزح كنت عتكايل كونكلوجن تبتح ما تقبرقن يبلكا ما تقبري بالكان إذا سرعة زي نبومولو عسيوه حساب استرخبه ديفاين غيركا زي أخالا زي أخا رمالو ناي مريت حتى خمس غيرهم ناي مريت عد وسيدو مالو قال متبال بزح يحجزنا نيو زبل استايزل لنا ناي اوكي يغني لنا ورحو امباسادر هايله بدحري زولو مايكروفون ناب لالمباو ودبلاتا مجمريا بدحريو خا مليونس ايفون زباليو مجمريا ودبلاتا بجاهم صبوا لنا سقع حجي بزحات كايدم حفاب لمثل زلو تجيز خاخلنا منتي تاسلس دقائق اين حلفا صبوا لتي سقع حجي صورو حتتي مايكروفون ناب خاو دبلاتا يغني لي أسفها يغني لنا خاني الراميت إذا عمت مهرت ناي كلتشعر عسران شدشتن ناي تقبر خنقيرا كنك على السالنا زبلي دلني كمزي كبور إمباسي هايلا من قريس كزارة ود صنحو بحكي نسي تددل دلو حجي أم تقبر قلتنا خمي غيرنا كنكيد نخل تراي كنحسب لنا اتزحلف عامتات نحنا خسرنا هنا كم دم تقامو كله دليت فتحي كله خيد صنحه شجر نحنا هنا امسينا مالتي نتشجرنا هم فتح يبقى عنان مالتي حجي حنت تكبراويت كتكون دلوا نغرات انت يا اخ نبل نرخينا ازيا كبور امباسي هاي لمن قريس دلوا زلو كمي غيرنا اب تكبار نترجمه قدامنتنا خنتاي كخونا لو بزعبا زي زلو سرعات مزراب بزحد لا يكونن مخنياتو كله تماهرنا هنا مسلني اذا 30 40 عامت كانوا كله تي قفعتات ابلع لحزبنا وريد دلو ردو يو مالتيو نهنا دخمتات جن داتي حزبنا خاوصينا يا مخانا نفسنا حلنا نقف في قبانا يبل مالتيو كم حتى غربا دليل دلخو تي كبابنا قرنا افريكا زلو حجي بفلا اثيوبيا السودان يمن كله صومال اذا اب حدغا تنطلط الى زلو مالتيو مسوخ انا نعنا خم حدغا خوينو قديمنا دلو خنتات كاني اذا ناي افار زخيد دلو خنتات كم حتى غربا دلي بزعبازي انت يفلط لكم كور هاي امباسي هاي لما قريوس زي حاتت يدلي تديكونه اب حصص سلازلنا نحصصاونت غزي خيقدمنا خلو نحنا نقدمه اليه عاصي يقدن له يغني لنا ورحو ابزي ابت مسرع تلاقي له مليون ايفون ايكون كان قيد ما زلو دانيال برهيو يمكن مبلاتا ينير دانيال برهي سلازي مايكروفون اب دانيال برهي اسمع له ده هو حاجه تسمع لها اوكي سوري ثانك يو فيري ماتش انا غريمات نيرا هون دقيقه اتس اوكي من مشكر نمبر 1 اوف ذا قدامي زغبوركي ويلكم honorable your excellency ambassador Haile Monkorius good to see you قعد كلاي غزي بسلام بعين ترانا كحصرا بزح يدو سبال عيلو سلو زلو امبار ambassador Haile انا زي اكو برتعتي مسخت كون تخل وي قلقلي يقول مليسكا لها بعل كفه برهان قال زحتته وقن فليز بلا خبناتك الرأي اختبنس لزدلي امبارتي ناي جي 15 تبهله كله تي ستيبات تي بات كله حالفنا ابز وانزي انتي نقبر زي كونس مرجعاتاتينا نقبر زلنا مثلني ابتي يانج جنريشن بلو ريفولوشن يكون كالو يكون بخمي داتو يا مرجع زلا كمي نقبر زي كونه بخمي ابتنا مጨረሻ ديسيشن بصحنا لنا ስለዚህ
it's very excruciating أنا بدي decision نخبر حموشت عينت أب إثيوبيا بدي سابا لنا تحدى sovereignty حليو مس أبي زسرح تخلأي sovereignty نا إيرترا حليو مس أبي زي سرح اتصالساي مس TPLF ندا سرح مس بلصقنا زي سرح مالتيو ترابعاي مس بلصقنا عند سرح sovereignty نا عدو زي قد سؤال تحمشاي the Eritreans living peacefully أب أديس أبا زولو هزبي daily هيوتو እንዳገበረ ግን ወሪድ ኮይኑ ዝነብራሉ ሕጂ ንሕና ብዚ ዲያስፖራ ኮይና ብዙሕ ዓይነት ዲሲሽናት ንክንወስድ እዛ ቃልሲ በአዲስ አበባ ትብል ኣነ 1991 92 93 በሎ ወደር ህዝባዊ ግንባር ይኹን ግን እታ ሊት ዝኾነት ናይ ግደፍ መሳርሒ እንታይ ተገብረ ኣብ አዲስ አበባ ኣነም ባዕለይ ምስክር ዝኾንከ ዝኸደሉ ዝነበርኩ ቦታ ተተሓኒቆም ተተቐቲሎም ብዙሕ ነገራት ተገይሩ ኣምባሳደር ሃይለ ኣብ አዲስ አበባ ነርካ ኢኻ ትፈልጦ ኢኻ ብዛዕባ ኢትዮጵያ how it is ስለዚ እታ ኮሽን ትመጽሲ በኢትዮጵያ ገርና ንኽንቃለስ መልክዕ ኣለዋ ድዩ የብላን እቲ ካልእ ቁ ዳርጋ ሁሉ መሊስካ ኢኻ ግን ኣብዚኣ ብጣዕሚ ተሸግረና ስለ ዝኾነት ንዓይ ግን ከም ዳይንዮ ዳርጋ 30 40 ዓመት 50 ዓመት ይኹን ከተጥፋኣናን ከተጽንትነናን ኣብዚ እዋን እዚ ኸኣኒ ካብቲ ብሙሉ ካብ ዳማት ጀሚርካ ዋላብቲ ትግራይ ዘሎ concentration camp ንብሎ ኣብኡ ዘሎ ተኣገን ይኽሪኦ ከለኹ እዚኣ ሞኻ ምስ ጽምዶ ትገይሩ ምስ ዘሎ ምስ TPLF ማለት እዩ ብኡ ጌርካን መቀላሲ ብሕፅር ዝበለ ከምዚ ክትገልጸልና ተኽኢልካ I would be honored and then thank you very much. Good to see you. Respect. Thank you, Dr. Ambassador Haile. يعني لنا كور حاو دانيال نما ميكروفون ambassador. Okay. Thank you. حدث ناي عفر حتى إلو نيرو مجمرة إذا ناي عفر حتى really ناي عفر ترى حتى يكون إذا كله قرن أفريقيا بملؤه really بكولونياليزم كسب كندتي أي تسألون ناي كولونياليزم قد بوست أفريقيا جميرو actually أوروبا تا إندستريال زخونة مجمرة ذلي وش رؤوس بلكا slaves قالوا gold أفريقيا قالوا كو من شو مؤيو كسب قرن أفريقيا أي تتوين مستطوي بساودرن أفريقيا مسبوعون ني هندي تشاينا زنورم نقد من شو مبري أقلبو ينبر أقلبو أقرن أفريقيا زمسة زي سويس كانال مستخفتي شعوه it became an international highway كوينو زي قرن أفريقيا أقرن أفريقيا بازي كيع بعرف مالتي قرن أفريقيا حجي أقداسناتنا قرن أفريقيا تقداسنات أفريقيا أفريقيا وشو يمزيو and more مازبلكا كساب كندتي نوي حيث أنحن impact ناتو أقبر نيجيريا مهنتن 4 عملت 3 عملت 4 عملت عينات من شو مجزأتنا إنجليز أتي من شو مزمت نحنا زمت وكو أتنا حوارتو مكروكوي نحوارتو مكرويو so the process of nation formation the state formation دارجة أيضا ودان حزو أوروبا خندي كويناتات يحلفوا أبزن نرينزل لنا جي زلك دلوات زمسلا دلات زمسلا نيشن ستيتس وي مالتي ناشونال ستيتس قد من بصحن كندي كيناتات كندي وقعاتي نارينا أبنشو أبنشو مخ أبز قرن أفريقيا دما عدلات ما يتهزبتات ونا ينبران أيضا بتي وشتاوي زلك إمبرياليزم ناي بازلك إمبريال مجزأتنا إثيوبيا وين ما جزأت موسي ومنوي حيث أنهون حدش من شمو حدش identity حدش من شمو الفتار أب زنات من شمو مسمته إثيوبيا انتاي نكبر انتاي عينت من شمو نحن نفتر كله خلو فدرال مجلسلو على سنتراليز مجلستي نكبر كله خلو مو فدريشن قليم ساعة كله خلو وان نعفر مقصاص ميوشعو كلها نن بهيرا كتزاربن كلا نزلوا وشتي إثيوبيا بهيرات فدريشن كأقوم من كله the Afars however اليوم فرقوا أب إيرترا فرقوا أب إثيوبيا اليوم أب سوماليا أب تأخذ بلوك جيبوتي ومكففال سلزنا بري
نحنا مو عفار ستيت زي نقوم نحناس زبل انقصاص نيري شعون انتقونه now كما يجركا تفتحون از قداي زي in the longer run يزبلكا حجينا the 18th century 19th century كان ملس ايكونا نزي كما يفتح in the longer run the aspirations of the Afar people as a people in general كما يجركا يفتح زي بحبار مستمنش من فتحه خوينو اوشت ارتراغن حقم to be منش مخوخون مخنياتو تسقيمهم يعني مخنياتو ولا عسى خيقفون تخلكلهم بت سرعة ناي إساس so naturally there is grievance نايت grievance مفتحي انتا يخون يحجي انتا يخون this is an issue really we have to talk نحنا تنا إرترا إنا خنزارب نفعل حجينا يسفح خاو أكونا خنزارب أوشت إرترا انتاي مسلات يو زقفف زلو تستفل عليه بهرات عفر تراي زي كونون من البات زيادة عفر من نواورو خاب بحري عسا قفيف كايو نسو تخلكيلو انتا يقبر what do we do نزبل حتو حدا أوشت إرترا كالا أكي أوشت ريجين أوشت ملو ريجين نقزا رسو there is a movement now and ساتفي أنا مساتهم كاب كارتو كساب مقادشو زلو هزبتات تمساسالنت ناي كوناتات زلوهم ناي كوناتاتهم تمساسالنت زلو هزبتات ازوم هزبتات زياتهم ايروب اكو اخندي عمتات زتواقي اخندي economic قديتا خوينو ناب حدنات قصو زخيد زلو why shouldn't we go towards integration زبل حتو زلعلو له وصبو كم علامة متن صبو وابون مبسحقن أو نبصح سي كوسد زلو سبمتات مجمريا ناي إرترا نقبرمو أو وشت إرترا مسل حزب عفر زخبرلو مسل كل خالق حزبتات زخبرلو سرعة منمسة and then we can think about the wider issue of the entirety of the Afar people, the entirety of the منشمون Somalun كم زبل منشمون لو العلو رجون انتوانا سلازي مجمريا تحطو أو وشتي إرترا ملو مسلهم كم كل خال إزبتات إرترا زلو بيرات مسلهم سحلو لسرعة مونفتر and then the question of the wider Afar issue أمر أي نسبروها بتنا حوار كلهم كون بيقول كل حتى يهون زبل النتيجة اللي أنا مجمريا جن مسلهم أو وشتي إرترا كلهم سرعات حدا خابتي علام ناتهم ترايزي كنا ناي كالوتون كم استقف بزعبة تا كالايتي رئيتو اسكز آخرني كصحفة جميلة رسعية تاناتيديا أمباسادور وناك دانيال لو حق كحترا زب إثيوبيا بأديس أبابا جيركا نقال ذكريا دحن كود ألكا جن أمباسادري انتايني رواز نديام مقع قال فكاني حجي كابتي حق إني نحن بلوك to the ground خاطري إني هذا الله some part of Eritrea واتشو جنباري لهم كيدو مالو وكالوت كأني دفيو مالو سلازي أبتمون بفحفح ترى لهم كمي جيركا زيات تبلا طبقا أيوه thank you ترجيكا انتاي مسلكا أبزروق ماي كتحمبس هاي تخلنيها تساقمي كنيعك هتعمبسون هاي تخلنيها إياق ماي إياق كنا ثاتي زلوتو أبتخلابي إزيهم يزولكا بتحدو جن ولا خابز وزائي كيدوم كابوزائي تمليسهم ناب إثيوبيا نحن نقالس ناس لذي إثيوبيا أتحنتي سلايتنا إرترا زلهموني موها قربيتي أخت عجزنا هتقل بزبل منشمو يواه ولا أنا التحساسبة زهود زلو كم سلايتي كير كخوت صرو أقبؤمن انت هنا جن أبزي ني إرتراون وريرة حزية زبل زلو سرعات ومو بزخونة يكون من قدي بزيكا كحجزك دعري لكازي you have to ask the first question what does he want what does تناتور بحاخن تايو كتكام زدل زلو مدخمي مدكمني إرترا نتنا إرترا سرعات انتزي كوينو مدكمي ناي ديمقراسي
ዴሞክራሲያዊ መሰላት ኤርትራውያን ንምሕላው ኢሉ ይገብሮ ከም ዘየሎ መጀመርያ ከነረድኦም ክንክእል ኣለና ሪሊ ኢት ኢዝ ኖት ኣይኮነን እንተኾነ ግን ምኹናን ኣይኮነን ኣብዚ ገባባት እዚ የዝብለካ ሪሊ ከም ዝበልኩ እዩ ኣብ ዕያግ ማይ ፅሩይ ክትሪኦ ብንፁር ክረአየካ ኣፀጋሚ እዩ እዚኦም ክንቃለስ እዮም ዝብሉ ዘለዉ ገሊኦም ሲ ወረ ከይድና ክንስዋዕ እውን እዮም ዝብሉ ዘለዉ ከም ፀላእቲ ዘይመውፃሮም ግን ጉይ ሜላ ኣብዚ እዋን እዚ ብቀዳማይ ኣብዚ ሓፂር እዋን መንሽሙ ደው ኢሉለይ እዚ حسين خليفة يدولوا ያለው መንግስቲ ኢትዮጵያ ንዓ ምፃእ ኣብዚ ንሕግዘኩም ኢና ገና ንብሉና ያለው መንግስቲ ኢትዮጵያ ክሕግዞም እንተዝኾኑ በቲ ሓደ ወገን ክንወርር ኢና ወሪርና ክንሕዚና ይብሉ ኤምፓየር ክንፈጥር እንደገና ይብሉ ዋላ ኤርትራ ንገዛ ርሱ ብሓፈሽኡ ናትና ነራ ለዚ ኣብ ሕቶ የእቱ በቲ ሓደ ወገን ድማ ንዑ ክንሕግዘኩም ንዓኹም መሳርሒ ክጥቀሙ እዮም በሪ ኩሉ ትውድባት ኣነ ፈልጠ እቲ ውድባት ኩሉ መሳርሒ ክጥቀመልካ እምበሪ ናይ ብሓቂ በመትከል ክሕግዘካ ኢሉ ኣይኮነን እዚኣ ፈሊጥካሲ እንታይ ኢኻ ክትረክብ ሕጂ ካብ ኢትዮጵያ እንታይ ሓገዙ ኢኻ ክትረክብ ካብ ኢትዮጵያ they will instrumentalize you to weaken the resolve of the Eritrean people to continue as a people እዚኣ ንክገብሩ ስለዚ መሳርሒ ኢኻ ክትኮን ኣይትኽእል thank to him سمعني كده يزبلك ስለዚህ ኣነ መስታይ ይመጽዩ ኣይብልን እየ ለውጥኽ መጽዩ ብኸምኡ ጌርካ ለውጥኽ መጽዩ ዝድገፍ መንሽሙ ኣይብልን እየ ክኹነኑ ግን ብዙሕ ደንበርበር ዝብል ዘሎ ኣብዚ ዘይንጹር ሓደ ንጹር ዝኾነ ሓደ ስሙር ሃገራዊ ግንባር ተፈጢሩ እንደሞ ይምኾነን እሞ ንብሎ ዘለና ኣይና እዩ እቲ ከዋፃእና ዝኽእል ከመይ ጌርና ኢና ነዚ ስርዓት ናይ ኤርትራ መንሽሙ ክንገብሮ ንኽእል ከነዳኽሞ ንኽእል ከመይ ጌርና ኢና ንዕኡ ከዳኽም ዝኽእል እውን ስጉምታት ክንወስድ ንኽእል ተባሂሉ ተገሚቱ ክኸውን እንከሎ ሓደ ትኸስበሉ ነገር እዩ ከምዚ ሕጂ ዘሎ ግን መሳርሒ ክጥቀምሉ እንተዘይኮይኖም ኣነ ንኤርትራ ረብሓ ወይ ንህዝቢ ኤርትራ ናፅነቱ በቲ ሓደ ወገን ክወርር እየ ብሓይልካ እዚኣ ትብል በቲ ሓደ ወገን ድማ ንዓ መንሽሙ መሰልካ ዝሕለወሉ ስታይ ክሕግዘካ እየ ኣይኮነን ስለዚ ክንምዕዶም የድልየና ባህላ ያኔ I'm ready to do that and I've done it in my own way ክገብር እውን ፀኒሐ እየ ኩላትና እውን ነዚኣ መሳርሒ ዘይምዃን ኣትሊስት ግን ዘይምኹናኖም ሪሊ ምኹናኖም ዘይኮነ ክዋጋዕ እዮም ዝብል ዘለዉ ንቃለስ እዮም ዝብሉ ዘለዉ ኣገባብ ግን ይስርሕትሉ እዚ ስርዓት እዚ ክጥቀመሎም እንተዘይኮይኑ ናይ ብሓቂ ንመሰሎም ንክቃለሱ ከደንፍዖም ኣይኮነን ዝሰርሕ ዘሎ يغني لي أتو أمباسادر هايلة أنا وكم عايز أحسب مالتي basically دانيال حوي ثلاثة أخواتنا مستعصروا نيوناس والدو حجري أو كقلت أيو أنت عينت في رخكم مستي إثيوبيا أمباسادر إمبسي أبديسيز قبرنا يوم دانيال يتحزل لي تبعت إيدهم حفا بيلم تسلسلو يس دينا نوعو عدل نوتم قالت كأكنهم يغني بعلها ورا عنتو يلكي أخاهم so بعد مايكروفون thank you yes I squeezed you thank you يا تسقوا يكونن زغنا هين مايكروفون حجنا بحو مليون ايفون بدحريو جو جرين ايرتري علخا مجمريا جن ناب مليون ايفون زينا تيليا ايفون انا باخيا بليز كنت ثلاث دقائق يتحلف طبوا على الناس حجي تسفاق بركه خبا تكون ايش يعني الله سلام كبر امباسادر هايل منكوريس ناتي حتى أبز جزيزي بزحات تجراوت إترا أب تجراي سباوي سنتات والجنوسايد فتيما زبالة له جي ناتكا فلتاتن ناتكا تمكرون أبي أنك سرح نوع جزء صنعك أبجمد بمتا زي بخميت ريا بخميت قلصة حكنا تعلو للكارت أمن فلتات كانت تمكرها مركز بمجبار يتخلعي تحتي كاني كور أمباسادر حزبية ترابوش يكون بدقة ديمقراطية وسرعات نمسرات كدالة يسمحن سلازي
ብዛዕባ ዲሞክራሲያዊ ስርዓት ኣብ ኤርትራ ንምፍጣር ወይ ንምስራት ኣብዚ ግዜ እዚ ከማረስተ ልዕልካ ንኽትካተዓሉ ትርጉም ኣለዎ ኢልካ ተተኣምኑ ኣብ ኤርትራ ዘሎ ህዝቢ ንኸይዛረብ ከማን መሰል የብሉን ሓደ ሕብረተሰብ ክዛረብን ክፅሕፍን ኮሙኒኬትን ገብር ዘይክእል ተኾይኑ ኦብቪየስሊ ብዛዕባ ዝኾነ ይኹን ሓድሽ ሓሳብ ከማዕብል ኣይክእልን ኣብ ደገ ተኾነ እውን በዚ ዘሎ ዕድላት ናይ ምዕራባውያን መሰል ናይ ምዝራብን ናይ ምስሓቅ ተጠቒሙ ብግቡእ ክጥቀመሉ ኣይርአን እየ ዘለኹ ንንሕድ ባስ ሕኮት ዕግርግር ፍጹም ኣሳሪ ዘይብሉ ኣርእስቲ ሕጂ ዝጓዓዝ ዘሎ ስለዚ ብዛዕባ ዲሞክራሲ ንምዝራብ ንመሰረቱ ኣብዚ ግዜ እዚ ትርጉም ኣለዎ ኢልካ ተተኣምኑ ይቀኒየለይ ኣምባሳደር ሃይለማርያም ቆሬስ ታንኪዩ اوكي يعني لك برحو جو جرين اريتريا اللي خديها Okay. Thank you for having me. Ambassador Haile Mankores, welcome. أنا نمجمع عجزة أبزي platform زري كازلوخ أبز حلفة إسران هموشان عمت وينات كا contribution ويسخادو تخايا زوهان عينة تبتا وعيراهون كم سبمتن من الوقت research انتقبر كوه كركبو خون تسفا قبر ناتي هدتو انتايو أبز حلفة إسران هموشان عمتات مالتني exile مسوطها انت عينة contribution غيركا نزي دنبه فتح زبحال زلو وي دنبه تقامتي عب هبرت وي عب سمرت نخملشو زغبركا contribution انت عينة استراتيجي تتقيم كان يركا هجيخا انت عينة دهر إسران هموشان عمتسي انت عينة استراتيجي خاهيس كامت زي عبي ارتراز زلو كونتات مالتي قواماوي منغست خم زي كونه سبعة تحزا عبي ارترا أزيو هما كونتات يزركب مغنياتهم صحاب زنبر كالو أبت قلف بوتا ناي ودبرات حاجرات بزابا سدتنياتات إيرترا أب ليبيا أب دابات زلوسي ناتكا أجام انتاين انتاينت contribution غير كان يركا بهجها انتاي كتقبر تخيل مغنياتهم سوات أبت دنب فتح مسمتشو ستيل نلوت زخون وي sustainable زخونه solution አይገበሩልናን مزينريو زلنا نفسه كف إرتراوي أبدن بفتح unity زي مهلاو ولا كابداس هقدف نابدن بتقامتي نممت أهمان كبيد زخونه خونتات يوزرلو سلزي انت عنتتي استراتيجي بهجي كأوت الناس تفتينيو يسران هموشان عمت بمولو تفتينيو territorial integrity ዝበሃል ብፍላይ ኢትዮጵያ ንኤርትራ ክትጎብጥ ዝኾነ ይኹን ኤርትራዊ ተቐባሊነት የብሉን ኣነ ብወገነይ ኤርትራን ኤርትራዊነትን ኣብ ዋጋ ዕዳጋ ዘእቱ ኤርትራዊነት ኣብ ሕቶ ምልክት ዘእቱ ዝኾነ ዓይነት ናይ ደንበ ተቃዋምቲ ስትራቴጂ ዝኾነ ኤርትራዊ ኣይቅበሎን እዩ ስለዚ ናቴ ታህቶሲ እቲ ዝገበርካዮ ኮንትሪቢዩሽን ሕጂ ብሕጂ ትገብሮ ኮንትሪቢዩሽን ሲ ማለት ክንደይ ታርጌት ክሃርም ክእል እዩ ማለት ክንደይ ዩኒቲ ከምፅእ ክእል እዩ ኣብ ዳባት ዘለው ኩነታት እንታይ ክትሕግዝ ትኽእል ኣብ ሊብያ ሎሚ ኤርትራዊ ኣብ ዕዳጋ ተቐሪቡ ድሸይጥ ዘሎ ሂማን ትራፊከር ወይ ንገዛ ሰራሕተኛ ክገብሩዋ ንሓንቲ ጓል ኣንስተይቲ ኣብ ዕዳጋ ወሲዶም እዮም ድሸጥዋ ዘለው ንስኻሞ ናይ ኣምባሳደር ናይ ዩናይትድ ኔሽን እሞ ኣብ ናይ ቀርኒ ኣፍሪካ ንሰላም እጃሙ ዘበርከተ ተባሂልካ ዝተሸለምካ ሰብሲ ኣብ ህዝብና እንታይ ዓይነት ኮንትሪቢዩሽን ጌርካ ኣብ ዝሓለፈ 25 ዓመት ይቐኒየለይ ታንክ ዩ ኦኬ ይቐኒየልና እኮ ሓው ጎግሪን ኣስፋ ሓወይ ምናልባት ሽሞም ሙሉእ ሽሞም ዘይሃቡ ብካልእ ሽም ዝኣትዉ ዘለው ሽሞም ክጠቕሱ ትግበር ፅቡቅ መስለኒ መኮነን ኣትየ ኣለኹ ዓዚዝ ባይ ደ ወይ ሽመ ዮናስ እምባየ ዝበሃል ኣነ ወላሓንቲ ጎግሪን እዘን ክልተ ሕቶ ዶ ክምልሸን እሞ ኦኬ ኣምባሳደር ኣብ ፌስቡክ ስቀኒ ጎግሪን ሕራይ ንሓና ሕፅር ከብሎ ኣነ ድማ ሓደ ኣብ ኤርትራስ ኣብ ትግራይ መን ሽሙ ጀኖሳይድ ፈፂማ እያ ዝበሃል ኣሎ እሞ እንታይ ርእቶኻ ዝብል ሕቶ ነይሩ ኣነ ዝብለካ ኩናት ርድእኒ ኣብ ኩናት ክንደይ ሰብ መውት እቲ ዕላማ ናይ ስርዓት ኢሳያስ
ምድኻምን completely ምብታን ናይ ወያኔ ናይ ህዝባዊ ወያኔ ትግራይ ይዕላሙ ነይሩ ዕላሙ ንሳ ነዚኣ እንታይ ከመይ ገይሩ ዘፈጽማ ህዝቢ ብምፍራሕ ድዩ ህዝቢ ብምቕታል ድዩ ድሕር ብለሉ ኣይብልን እየ ንወያኔ ንምድኻም እንተተኻኢሉስ ንምጽናት ኣኳዳ ካብ ሓይሊ ከም ትጠፍእ ምግባራ ዕላማ ናይ ኢሳያስ ምዃኑ ፈልጥ እየ ንትግራይ ህዝቢ ትግራይ ምጽናት ነይሩ ዕላማ ግን it's a bit difficult for me to say ህዝቢ ንምጽናት ዝኾነ ይኹን ዝበገስ ምን ሽሙ ስርዓት የለን ናምቲ ናይ ዓሌታዊ ስርዓት ምን ሽሙ ናይ በሂትለር ዓይነት እንተዘይ ኮይኑ ከምኡ ከዓ ነይሩ ትዕላሙ ኢለ ኣያምንን ንምጽናት ናይ TPLF እዩ ንምጥፋእ ናይ TPLF ምስ ኣብይ ኣብ ባእሲ ዘእተዎምን ንሱ እዩ ስለምንታይ ኢኻ ፕሪቶሪያ ከድካ ኣብ ዘረባ ዘኣተኻ ምስኣቶም ከነጥፍኦም ክንክእል ከለና ነጥፍኦም ንኽእል ነርና ኢና ክንድን ቁፅሎ ነቲ ኩናት እሞኒ ወያኔ ዝበሃል ካብዛ መኔጅማ ካብ መሬት ክሳብ ከም ትጠፍእ ንክንገብር ዕድል እናሃለዎ ከሎ ንዑ ንዛረብ በሊልካ ኣብ ዘተኣቲኻ ያ መባእሲቶ ኣመንጎሆም ስለዚ እዚ ከም ዝነበረ ዕላሙ እፈልጥ እየ ኣብዚ ንምብፃሕ ክንደይ ሰብ ሃሊቑ ከም ዝኸውን ፈልጥ እየ እቲ ዕላሙ እንታይ ነይሩ ንዝብል ግን እቲ ጀኖሳይድ ዝበሃል መንሽሙ እየ ዝብለካ ፈፂምዎ ዶ ይፈፂምዎ አንቶም ከታተልዎ ይርአይዎ ከም ዝመስለና ኣነ ግን ተቐንዲ ዕላማ ንወያኔ ንምጥፋእ እምበር ንህዝቢ ትግራይ ንምጥፋእ እዩ ነይሩ ኢለ ኣይኣምን እቲ ኣውትካም ግን እቶም ዝመራመሩሉ መራመሩሉ ሰበጅ እውን I think there is a study going on the outcome ናይ ህዝቢ ህልቀት ከም ዘምፅአ ጥርጣሬ ኣይህሉን ኣብ ከምኡ ዝኣምሰለ ኩናት እየ ዝብለካ እንተን ሕርቃንን ዘለዎ ናይ ኢትዮጵያ ድሌት ከ እንታይ እዩ ነይሩ ናይ ኢትዮጵያ ድሌት ከ እንታይ እዩ ነይሩ ሽዑኡ that is also a question ኣነ ኣብ ዘይነበሩ ኩሉን ዘይፈልጦ ብምሉእ ዘይፈልጦን መንሽም ኮንክሉዥን ክኣቱ ይደልኒ ከምዛ ዝብለካ ግን ፈልጥ ናይ TPLF ንጥፋእ ከምዘይትህሉ ምግባር እዩ ዕላማ ናይ ኢሳያስ ነይሩ በዚኦም ከዓ ተፈላለዮም ተባሂሶም ምስ መንሽሙ ብዛዕባ እንታይ ጌርካ ግን ብዙሕ ዝገበርኩ የለን ምባል ይሓይሽ ሪሊ ኩላህና ዓዓቕምና ጌርና ነርና እንትንኸውን ምናልባት ኣብ ዝሓሸ ንበፃሕና ነርና ኣነ እዚ ገይረአ ኢለ ዝንየተሉ መንሽሙ የብለይ እንገልጽ ምኣልኩ እዚ ገይረ እዚኣ ፈቲነ ክብል ምኽኣልኩ ግን ኣይምልሾን እዩ ነትሕቶ ሰሪሐ ነይረ ኣብቲ ስራሐይ እንዳሰራሕኩ እምበር ምሉእ ግዜ ወፍየ ዝሰራሕዎ የለን እንጂውን ስታይ ዝገብረሉ ዝንየተሉ ነገር የብለይን ብዛዕባኡ ላና ደድኻምና ኣለና ኣነ ከዓ ድኻመይ ገልፅ ኣለኹ እንተኾነ ግን ኣይዝምዓንን በዛ ዘለሃና ዓቕምን ኦፖርቹኒቲን ድማ ኣይስራሕን ፈፂመ ይስራሕኩን ኣይብልን እየ ኣይንየተሉን እየ ግን ሳብ ክንድቲ ኣብ ትሳዕቤን እውን ዘይተረአየ ውፅኢቱ ስለ ዘይተረአየ ኣብኣኹድ ኦኬ የቕኒልና እምበር ድሕሪኡ ዘለኹ ቶታት ናይ ዳባት ኣይተመለሰለይን ኣብ ዳባት ዘለው ስደተኛታት ሂወቶም ኣብ ሓደጋ እዩ ዘሎ እሞ ብወገን ኣምባሳደር ሃለ መንቆርዮስ እንታይ ዓይነት መልእኽቲ ክተመሓላልፍ ትደሊ ምናልባት ብወገንካ ምስቲ ዝነበረካ ፖዚሽን ነዚኦም ሰባት ሂወቶም ዝድህንሉ ምክንያቱም ዳርጋ ብህማም ቲቪ ዝሰቃዩ ሰባት ይውስኽ ኣሎ ብቀዳማይ 16 ቆልዑ ሞይቶም እዮም ብህማም ቲቪ ጥራይ ስለዚ ክንብል ኣይግባእናን እዩ ከም ናይ ዩናይትድ ኔሽን ኣምባሳደር ብዛቦም ንሽተ ኣርቲካል እንተትፅሕፍ ምናልባት ብወገንካ ነዚኦም ህዝቢ መቃለ ምዃንካ ስለዚ ብዛባ ናይ ዳባት እንታይ ሪቶ ኣለካ ዝብል ህቶ ሓቲተ ነይረ ኣምባሳደር ኣይመለሰለይን
اوكي اي ملش بالكل كان بلكا كو اذا لو انا غبو اب كله غيره لك اي كلني اب كل عقمي زبلو ون بكل عقمي تطعملو خبلكا اي كلني جن زرح لون سبات الو فريت كان خلونا هيمان رايتس زكالا خلو بنشمو على الساعه روم الون امنت التحابر مساتهم as much as possible التحابر مساتهم بعقمي زلني يسرح كاون لعلقن زي جيري إلى سكني يتبل زغلري كبار كم زدلي بزدخل أن عاقم دماني بحر كم زيبل قلت الكالهم جن زبلكا أنا ملو هوتين عود رأس سرح زلكم تيلك حاسد فرزي أيسوني دما تكالوني سدرالوني نقولوا سدرا أبيرتراون علوني يحجز نعطاتهم يحجز بزي تخالن بتلن عقم دما نهاجرها قداي كا يحجز لا تسول كون لعلي زنية اللي تقواري ملي زن غير ايه لبعاوز جارو نصرح ملي يغني لنا كورحا أمبسادر كاو أيتيكم لهم سبات تسفاي تخلي كم اون LC مايكروفون كنت يا خميا مجمرة تسفاي تخلي مجم كنت بحالنا جيزي مالي خصوصهم انتي እሺ ሰላም በሐባር መጀመሪያ ሰላም ክቡር አምባሳደር ገጽ ካምርአይ ደስ ይልኒ አጋጣሚ ዝካይ ከአኸባታት ዕድል አይረኸብኩን ብዝኾነ ክሳብ ሕጂቲ ትህቦ ዘለኻ ዕጉብ ሕቶይ ዲክታተርነት ኢሳያስ ኣብ ከምዚ ክወድቕ ዝኽኣልና ህዝባዊ ግንባር ከም ህዝባዊ ግንባር ብመሪሕነት ደረጃ ብፍላይ ብሕግን ብቋምን ኣይሰርሐን ዝብል መርገጽ ኣለኒ ኣብ ኣካል ናይ ህዝባዊ ግንባር እዩ ነይረ ክሳብ ክግደፍ ክሳብ 2001 ካባ ዲክታተርነት በዞም ጉጅለ 15 ዝበሃሉ ጋዜጣ ምስ ኣሰረ ብወግዒ ዝገደፍኮ ማለት እዩ ስለዚ ብሕጊ ይሰርሕ ኣይነበረ ዝብል ኣረኣእያ ኣለኒ ብሕጊ ስለ ዘይሰርሐኻ ኣብ ዝወዲቕና ምክንያቱ እቲ ሕጊ ልዕሊኻ ኮይኑ ገልፀልካ ይኹንኩን ትፈልጦ ኢኻ እንታይ ከም ዝግበር ኢሳያስ ኣፈወርቂ ኸ ዲክታተር ሽዑ ነይሩ መሪሕነት ሓንሳብ የደስክል ሓንሳብ ይብል كم رأيها مسفن حواس بقولوا قالوا تون زيارة فلت الجرال لماتي إذا حب حق وصاي نيرو مالتي مو إذا يو أب دحرنات أن تون زي قصل زلوا زبل رئيتو نزي كمي تملسو كلاي إساس بحق دو لو النت يتراي خبري الكتامن بفلاي دحر تشحن 10 شمنتن أبزر أيو أي كسرنا لسرائنا 27 زي أنت فلتنيها بتدمرنال نأبي أحمد مقبالو نايدب قداي أقدا سنة يولون مبالو كلتا هزبي زبل تاريخ زي فلتيو مبالو لإلاو النت إطراء إساياس يخبريو إلكادو تأمن نزي أبهالاتات زي أم نايدن بتقاومو زهاب كامرسي أو كاميتي السلام عليكم للاونت يترى ندم بتا او ما يزملكتو ازوم كوم زلو زلو قال بصلي قال خا مدنغاراتون زغاطم سلو زلوي بر تقاوم سلو كم كان للاونتن حقيني زبلكاي ملس اخذ يلحنعو سالسيتي اب يترى منغست لو يبحال بايتو يبلو هاجر قوام يبلو لتبايتو اباصع كيدو افاني وي كلتشحن كلتن هزوا قنبار هقدف كم هقدف 75 ماكلاي شماغله 10 تشعات فصمت اكلات ازيوم فيزيكال كمان يلون كابا جيمركاب اب سدت زلهم بتقاوم في بموت بسدت ازيون يلون كاب 75 اسرا زيكون يمزلو اذن ده حلوس كم منغستيل كخصوعن كم هقدف حلولكا كقلت أنسي قول عديو أبوتو دو تبل يعني لي يعني لنا كور حوت سفاي LC كمي أبي نقدر في كابزن سلسة حتى قرب سلسة بزحة ولا قدسل تخلى يسد أراها مصحفنا لهم مصحف كن كير ساعكم كله حسرة بلغم اللسان حراي أول أبوشت أو أب من شمو هزباكم باروشت نركاسي سخا خلو تفلطو أتفلط أزفلت كأنه
ከምኡ ስለ ዝኾነ ድማ እዩ ኣብ መወዳእታ ነቲ ስርዓት ብውሽጡ ኮንካስ ከተዕርዮ ትኽእለሉ ዕድል የለን ብምባል ኣብ ምዝራብ በፂሕና ድሕሪ ምዝራብ ከዓ ነለ ተሰዲድና ንነብር ኣለና እዚ ግን ውፅኢት ናይቲ ቅድሚት ቅድም ኣብ ውሽጢ ትገድልን ከለና ቀዳምነት ንወታደራዊ መንሽሙ ንፀላኤሲ ነዚ ገዚፍ እምባ ኮፍ ኢልና ዘሎ ንዕኡ ክንዕወት እንድሕር ኮይና ናብኡ ክንዕወት እንድሕር ኮይና ኣብቲ ወታደራዊ መንሽሙ ወታደራዊ ከዓ ትፈልጣ ኢኻ ድማ ተማእዚዝካ ምኻድ ማለት እያ ምውጋእ ማለት እያ ኣብኡ ስለ ዘድሃብና ኣብኡ ንዕኡ ቀዳምነት ስለ ዝሃብና ውፅኢት ናቱ ኢና ንርኢ ዘለና ሕጂ ኢለ ገሊፀ ነይሩ ኣብ ሕጂ ኣብቲ ሓደ ዋዕላ በዓል ብርሃነ ዓዲሞም ዝሃብኮምን ሽሙ ፅሑፉን ተዘርጊሑሎ መስለኒ ኣብኡን ክትሪኦ ትኽእል ኩላና ሓላፍነቱ ንሽከም እዚ ዲክታተርነት እዚ ሰዓት ንበይኑ ዘምፅኦ ይኮነን ሪሊ እቲ ኩነታት ናይ ሃገርና መሲል ብዝመስለና ብዝረኣናዮ ሽግኡ ይግድደና እዩ we have to create a very efficient fighting machine ኢልና we did create a fighting machine ኣብ መወዳእታ ማለት we took it fighting machine የዝብለካ but that's the outcome ግን ዝንሪኦ ዘለና ውፅኢት ኣምፅኡ ኣብ መጀመርያ ይኸውን ዋላ ተፀሚምካ ጥራይ እዛ ኮንስቲቱሽን ሞ ትሕለፍ እዛ ኮንስቲቱሽን እሞ ኣብ ምትግባር ትጀምር እንድሕር ንሱ ተጀሚሩ ናይ ገዛእ ርእሱ ዳይናሚክ ክጅምር ይሽብኡ እቲ ፕሮሰስ ናይ ቃልሲ ኣብ ህዝቢ እውን ክወርድ እዩ ሽዑኡ ዝብለካ መምኽነይታ እውን የለን ቃልሲ ኣለና ፀላእ ኣለና ኢልካ ተወንዝፈሉ መንሽሙ እውን የለን ስለዚ ኣብኡ ንብፃሕ ጥራይ ብዝብል ቀፂላ ሰብ እዋ ኣብ መወዳእታ ግን ኩሉ ሬይንስ ኣብ ኢዱ ስለ ዘተሓዝናዮ ምሉእ ዲክቴተርሽፕ ኣብ ኢዱ ስለ ዝሓዘ የዝብለካ ዋላ ንህላዌ ናይቲ ባይቶ ንገዛእ ርእሱ መንሽሙ ኣፅኒትዎ ኮላ ኢትስ ኢንዲቪጁዋል ኣብሶሉት ዲክቴተርሽፕ እዩ ዘሎ ሕጂ ንሱ እዩ ዘሎ ብዛዕባ ናይ ኤርትራ ናፅነት ይኣምን ድዩ ኣይኣምንን እዩ የዝብለካ ስእልና ኣብ ስፔኩሌሽን ካብ ምእታው እዛስ ኮንትሮል ዝደሊ እዩ ኢትዮጵያን ኤርትራን ሓደ ይኾና ፅባሕ ንጎ ንዓድ መስኻ መርሓየን እንተዝበሃል ሲ እንታይ ከም በለ ኢልካ ተሓስብ ትኽእል ኢኻ ሕራ ይኹና ኣሕቢረ መንሽሙ ይመርሓኒ ኩለን እንተበለስ እዚኣ መንሽሙ ስታይ ከም ዘይብሉ ንኤርትራ ግዳሴ ከም ዘይብሉ ልኡላውነት ናይ ኤርትራ መንሽሙ ከም ዘይብሉ ልኡላውነት እየ ዝብለካ ልኡላውነት ኣዘን ኤንድ ኢን ኢትሰልፍ ኣይኮንካ ትዋጋኣሉ እዚ ኩሉ ክንቃለስ ዝነበርና እውን ዝብለካ ጥራይ ሃገር ናፃ ኮይና ጥራይ ክትበሃል ኣይኮነ ቅጫና ክትረጉድ ህይወትና ክመሓየሽ ኢና ተቃሊስና ኣይተመሓየሸን ድማ ስለዚ ንኤርትራ ረብሓ ናይ ኤርትራውያን ኢሉ እዩ ጥራይ ተቃሊሱ ንክትብል ዘሸግር ኩነታት እዩ ዘሎ ሕጂ ንከምኡ ኢሉ ተቃሊሱ እምበር ከምኡ ተዝኾን ዳ እሞ ኣበይ ኣሎ ስለምንታይ እዩ ህዝቢ ሕጂ ጥሜት ኣሎ በሃል ኣሎ ኤርትራ ብዛዕባ እዚ ቃል የለን እዚ ኩሉ ንሰምዖ ዝቐነና ሓተታ ብዛዕባ ናይ ኣሜሪካ ዶ ናይ ዓለም ዶ ናይ ገለ ዶ ብዛዕባ ኤርትራ ዋላ ሓንቲ የለን ዘረባ ብዛዕባ ኩሉ ኩነታት ናይ ህዝቢ ኤርትራ ዋላ ሓንቲ የለን እዚ ዘይሃገራዊ ዶ የብሎ ወይስ ዲክታተር የብሎ በቦገና ንሓስቦ ነገር ይህልወና ብዝኾነ ግን ኣውትካም እቲ ውፅኢት ዘርእዮ ዘሎ ኢሳያስ ንስልጣኑ ቀዳምነት ከም ዝህብ ኣብ ልዕሊ ረብሓ ናይ ህዝቢ ብዝኣክል ኣርእይዎ እዩ ዲክታተርነቱ ብዝኣክል ኣርእይዎ እዩ እዚ ካልእ ሓተታ ተወሰኽካ ዝብለካ ኣነ ብጭቡጥ ስታክገብሮ ስፔኪሌት ክገብር ኣይክእልኒ ዝብለካ ኣይደልይሞን እዚ ኣብዚ ናይ ፅነት ይኣምን ድዩ ኣይኣምንን ምባል as long as it serves his purpose እንታይ ነይሩ ውሽጣዊ ኩነታት ኢለ ፅሕፈ ኣብዚኣ ካልኣይ ብዛዕባ ፓርላማ ባዕሊ ክብሎ ዶ እንታይ እዩ ባይቶ የብሉን ባይቶ ፈሪሲ እዩ
هو كونفرنس يكون معك شماغله فيزيكال كمان يلن حق قانون يقولون بيني دلا يتقبر زول مو بيني دلا يتقبر زول يكون له نتا خبر بلتا مدح كسن زين نخزارك هو منغست بحال منغست ማለት እኮ ትርጉም ናይ መንግስት እኮኒ ሓደ ዲክቴተር በይኑ ዲክቴተር እና ገበረ መሳርሒታት ፈጥረሉ መሳርሒ ኣለዎ በይኒ ይኮነ ዝሰርሕ ዘሎ መሳርሒታት ኣለዎ ኣርሚ ሰራዊት ኣለዎ ኩሎም ናይ ወፃኢ ጉዳይ ዝበሃል ተላኣኺ ኣሎ ናይ ብዝብለካ ኣለዎ መሳርሒት ኣለዎ ኣዛዚ ግን ንሱ ጥራይ እዩ እዚ ዴሞክራሲ ኣሎ ዘብል ኣይኮነን ኢትስ አ ዋን ማን ሾው ወሳኒ ኢሳያስ ጥራይ እዚኣ ርግፅቲ ምን ያሽማያ ከምዚ ኣምሰለ መንግስታት የለን ማለት ኣይኮነን ንጉሳዊ ግዝኣታት እውን ክኾኑ እኮ እዩ ንጉስ ኮይኑ ሓደ እውን ኮን ኩሉ ገዝእ እሱ ዝበሎ ቃሉ ሕጊ እያ መንግስቲ ይብሉን ኣይትብልን ኢኻ መሳርሒ ኣለዎ ኢንስቲቱሽንስ ኣለዎ ናቱ ነሱ ገዛ ርእሱ ንዕኡ ገልገልቲ ዝኾነ ኢንስቲቱሽንስ ኣለዎ ስለዚ it is a dictatorial government but you cannot say it's not a government ዝብለካ ይመሓድር ኣሎ ንረብዑ ዝሕልወሉ ስለዚ መንግስቲ የለን ክትብል ኣይትኽእልን ኢኻ መንግስቲ ኣሎ ግን ዓማፅ ብዝብለካስ ናይ ሓደ ውልቀ መልኪ መንግስቲ እዩ እታ መግለፂት ትወሃብ ትከኣል اوكي حصار على دحان نو بزعما ديمقراطي كبر امباسادور ديمقراطي يكون تسمع ما حد سيدو حفا بيل سلازلو نحلفونا ايش حاره اوكي دحان يغني لي أصفى عدل تيب كاني أب فيسبوك حدا حونا يوب سجاي زبهال مزيا حجت حتى تسنحت بأتو تخلي تماساس الحمد حتى لامو تنبقوا هم يمسلكم كابد حرن من لسا الرأي زين إلسمو خنبور حرم سؤول بحري أطول ساق تقربا وده ولا وين مجمع تقربا حرام مجمع تقربا مو حر إلس خنبور أوكي أنت هيز بالذلو إساف بتدقاقامي نمرحتي هجن نمرحتي هجن يلو على منابات كده في مثلا نمرحتي ويانا كمون ناي درج كساب أبي أحمد ناي حبار من قستي مس إثيوبيا كمصرت حتى كم زنبرة فلت بقول كين عخا أمباسادر بزعبا قداي أزراري بكادو يفلت اوكي سؤال كادو خليتي باسادر كلا يا قصدي مليشا بزعبا زي أزراري بني أيفلتني بزعبا ريجنال انتجريشن أقداسنت ناي وعلنا حديرنا نابي قصنا إنا هنكيد كمي غيرنا إنا نحنا catch up with development ناي كدي عمتات ستايز قبرنا قنا ها إنا زلنا بالي مدنفع سي regional integration كله لو كم زول قادم كاب سودان حيزكا كساب ሶማል ዘሎ ህዝብታት የዝብለካስ ናኩም ዝኣምሰለ ኸይድ ግን የዛረበኒ ነይሩ ጥራይ ደይኮነስ ኣነ እውን ኣምነሉ ንደፋሉ ነርና ኢጋድ ንክቐውም ቀንዲ ተዋሳእቲ ዝኾኑ ኢትዮጵያን ኤርትራን እዮም እቶም ቀንዲ ተዋሳእቲ እሞ ኣስፊዕ ነብላ ተባሂላ ድማ እምበኣር እዛ ኢጋድ ሓደ ኣብዚ ከባቢ ቀርኒ ኣፍሪቃ ኣስፊዕ ተቢልካ እታ ቀርኒ ኣፍሪቃ ከምዚ ናህና ተረኣእያ ዘለዎ ፕሮግሬሲቭ ኣረኣእያ ዘለዎ ተባሂሉ ማለት እዩ ዘሎ ሙሰቨኒ እዩ ስለዚ ሙሰቨኒ ንምሕዋስ ኢጋድ ጌርና መንሽሙ ተገበርናያ ስለዚ ኢጋድ ናብ ሓደ ካብ ናይ ፀረ ድርቀት ፀረ ኣንበጣ ኢንስቲቱሽን ትኸውን ናብ ኢፌክቲቭ ኢንስትሩመንት ኦፍ ሪጅናል ኢንተግሬሽን ንለውጦ ተባሂሉ ይደፍኣሉ ነይሩ ምስ መለስ ኣነ እውን ድግፎን ደፍኣሉ ነይሩ ኣክቹዋሊ ትወርድስ ዛት ዋላ ብሕጂውን እንተኾነ ኣብ ሰፊሕ መንሽሙ ክህልወና ኣብ ነዊሕ መንሽሙ ሲ ኣነ ፀላእኳ በይና ምስ ኢትዮጵያን ኤርትራን ጥራይ ክትከውን ምስ ኢትዮጵያን ኤርትራን ጥራይ ትኮና ምጉዕፃፅ ክትመፅእ እያ እዮም ጉዕፅናዮም መሰልና ተኸቢሩ ክንከይዳ ይኮና ሱዳን ትእተዎ ሱዳን ተተሓዊሳቶ እሞ ካልኦት ሃገራት እውን ዘለዎ ንድሕር ኮይኑ ግን
بين إثيوبيا وخلانا تقرص أيتخلينا بزلاتو ولا وانت ونسيت تقرص تخيل هاجر يا أخي وين تعادات تيجي شو مخنياتو وشتنا إثيوبياون قريت زين ورا يكونه كما نبرت منجمو سلازي يزبلكاتي امنت ابتشعو تزنبرو امنت كم زازبلكا ناي ريجينال انتجريشن إنا هو ينقرن تراي زي كونس أنا وني دقفون ندفعلون يرناينا إذا كان إثيوبيا تراي زبلكا ناي ممشي تار حتى يكون it was good زخون علامة إنيرو أنا خم قدوس علامة دفعلون يرن ولا بعجين تخونون in the long run بناس عدليت نناي حبار تغمي ناب من جمو قصنا ناب انتجريشن قصو كخيب كله تخبابي كاب سودان حزكا حساب سوماليا نربحنا إيو نربحنا كل تهزبتاتيو إلى آمن. Thank you. أوكي. يعني النمبر ورحا أمباسادركم حتى مايكروفون حجينا بإلسي نحلفاينا. إلسي تليخا مايكروفون نبخا. سلام يا أنيلي أنا إلسا ويت أمي بحال. أقدمه كبر أمباسادر هايلمان قرص معلن لومن جنان هزبهان هاجر كان تقلقل بمهلاوكا خبرك بأكا نازي زدالكمون كمو كبرك بأكم يقنرنا أبتحتي كأتو دحري جي 15 زقات أما أبدأ زلكم نهزباو جنبار كونو نايجبها أب حلاف النفس نبركم حابيركم نعرك إزاتكم دو تفلتو كمون نفتحي حابيركم فتحي ختم تصوح حابيركم زتكم دو تفلتو مثالي مس بعلى أمباسادر عند برهان مسفن حقوس كالوتون كالئتي أبتنا زحنات يا حتوي إذا خاء إذن زلوا ودبات ومنقسقاسات سلفتات حجون جنباري لو تمسرتو زلو جنبار بمسرتو حاد نحنا تزيكوينو خالا أي نفقدني نازبليو بمسرتو زباو جنبارون كومي مثلني سلازي إذن مسري تنزلوا ببزحتو جيزي كمسرتا خلوا بإندان قبيلان بأوراجان استمسرتا يمسلا قالي إندما بكوتو آمينن كندزي خاب هيمانوت كندزي خاب بهرات إلان استمسرتا يمسلامو كم إرتراوين زقا بفلت أتن بعق من زقاتاتنا انتزمت سرتارو أدمعي أي مخوناني لي أمنمو أبزي إن انتاي رئيتو اللوخا سالساي كم رئيتون كم عنتوي قوقرين زحاتو تحتو عنون كم نتقافيت أبناي سدتنياتات زقاتاتنا زملكت بعق منات كال سربانا بعد جورج قبر سلاس مسرتو أب حقاونتن أميننا ننويح عمتات نقلقلا لنامو إزيقن بحادة إتكاز داقع سلزي كونه هزواو تبقسي اللي نأمننا ننويح عمتات ونتزوعنا سلازي أبزون كبور أمباسادر هايلمان قرص ناس كامت تحبارون يدلينا من البات كم تزوال كايو أب كله نقر كتنا تفايت خلن تخوان قن بعق مخا ناتك حاجزون سلزد لينا أبتا جيزين زلاتك نحادة ساعات يكون نغلت ساعات نهزب خامس أنا ختقلقل حجون يقدمك لكم يا أميلي. أوكي. alright. سكر ولا تعمل كنس؟ ثلاثة حتوتات ينمو راح بيلستاك جوران. alright. حدا نحدنات قالسي سريحكم دا تفلطو دحري ما عصرت حمشته منش موسع زبل انديو يس ملو دو نيرو ود نيرو الكا البات هيكونن بتزل خايو إمكاني غاخت سرح تفتن أنا بدي نبرن من شمو ركبات مس هاجرات يكون مس ودبات UN نزرع كله نوع نزن ناي إرترا زلوا عز تفعل تقاومتي أكلات أب حدا نمسا نزارو لزلنا حجي أب حدا سمور جنبار نمسا سي كنسعر بزبل تبقسو وزير نامس قال تزراري منامس قال منقستات حاجز كوفي عن الساتن اتحاجز دمان عقود سرحلو أنا وإن سرحكو عندنا نتيفة صراحة قلنا توم نتيفة سرح زبولو حبار كوينا أكل تفتير نيرو زي
مدرخ زبال أكاد مدرخ نحدنا كي لا عزيم فايت كلهم زي مستفل عليه كاب مستفل عليه والدباوي باك جراوند ما تيوم زلوا هجي كلها أنا هجي تنزلنا نازلنا هاد سرعة يلنا سلازم we have a common ground كما يجرنا إنا نزل سرعة نملوات حد بايتان فتر كم نزلوا زلوا هجي نزاروا زلنا هجي ولا شعور نزلنا عتوكي كما يجرنا تسمو جنبار نفترو كما يجرنا نسمرو كله تقاوم زلوا هجي كلها إحنا تقاوم قال لحنا ترى يكون well it didn't succeed مليو succeed أي جبرة توقسوا كان حدث توقسوا نسنيورنا عنه of which I was a part دحريو نس بفلاي نس الساجروم فديات خوني I'm sure أبزي human rights من شلتن كأساسي أبزه أبز بلتنها including نايليبيا عنده كل شوي دلني زجيرة اللي زنية ولا عبنا قرت لزيلو بتي زحتة تلو قد بزك على متن بزلني بوتا يكون كانت كفتن ثانية أتم فتان عجون قارص أو أيكون بزك علني كحجزي ملو جزي نعم صرح لي من شو خلاكي أكلني جن I will try with whatever capacity I have to help تقاومو كما يقوم نزبل حتى that's exactly what we are talking about حجي إذا هاجراوس مرجم بارسي كما يجركا تقوم هاجراوس مرجم بار ننزل لك علامات استفلا ودبات علوها فلي علما زلونا علوها جنرال علما زلونا علوها جن حدا أيقونن حدا خون قديتا أيقونن نتي ندوليو زلنا أوش حدا ديمقراطي ما فوق زخنة بوزح سدفاوي هنسات زفكت سرعة كمز انتسي انت انا نقبر قبنا انت انا نقبر نخيل كما يجرنا انا سرعة زي نقاومه نزبل حتوغن that is what we are talking about right now حاده سفيح هاجراوس مور جنبار كفتر قديتاي زياد أنا تملسي and to that end ما I hope زنزار ولد زلنا حجي حدا contribution كخون towards كخون مزحاتهم يزارولو له أتحتو تسأجن زلو maximalist positions النابزحيو تنودبات maximalist position هذا زي أنت زي اللي مسر سوساني ناي بيراز خبر سرعة تكلا له إلا عند عرزي تماقينا هجي مريت بحيل تمنزع توسيد له سلازم هاي قلت زي مريت زي كملس على نابي كملس ننا ونو كملس على you know it's the specifics of each organization نسو مدفع كساب زهلوه up to commonality كساب زيد هابنا صباح نقوش عقو نزل بلوز لنا حتوتا irrelevant يو مالت هيكون جن relevant خوينون خقربن تزتيلو دما بحاله بزح سلفاوي مسرح أردي كان حزبي بلورالي you know زبزح حزبي دقيفوه كم زحلف زقبر زفقد سرعات مستفترة كقبر نزقبو حجه ندفقالو قد كعقتنا إيو زدولي زلنا سمور جنبار نام مفتار كعقتنا إيو إذن زلواني I hope I've answered the questions. يا ريتا تا ناي بزحنت ويتي بكوتو إلى جلسيا زلهم تحجون حدش تسلفتات مسرتا ويتمسريتن صنحا هجي عندك على زلوا سلازرأه بزح زي تحسون تايزمت وجن كابزي ناي أسلام لوهم اليوم كابيهرت تقرأ لوهم اليوم كابكونا لوهم اليوم زبل كم كوتو عينت كن دزخاب زي بيهر كلو كالو خابز هايمانوت كلو كالو زبل أمر يسمع علومو إزي خمي تريو خبر أمباسادر كم غير كاتفا في عكاز قوم ودبات يلن يزبلكي ودب يقوم عندنا صباح نقول يزبلكي نسخة من شو زي
ኢልካ ናይ ሓንቲ ቀቢላ ጥራሕ ከውን እኮ ውድብ እየ ናይ ኢሉ ክሰርሕ ይኽእል እዩ ዓይነት እየን ተን ውድብ ዘብላ ሲ እሞኒ ነዚ ንደልዮ ዘለና ሃገራዊ ስርዓት ኢና ንደሊ ዘለና ሕጂ ሲስተም ዳት ኣላውስ ፕሉራሊዝም ንዝኾነ ይኹን ተሳታፊ ውድብ ድማኒ እቲ ዝመስሎ እቲ እዚ ይሕሸና ዝብሎ ፖሊሲ ይኹን ስጉምቲ ይኹን መንግስቲ ክወሰድ ኣለዎ ዝበሃል ስጉምቲ ይኹን ሲ ከቕርበሉ መሰል ዝረኽበሉ ኣብ መወዳእታ ግን ሓደ ኣገባብ መደምደምታ ከዓ ክህልዎ ኣለዎ ፍቱን ዝኾነ ኣገባብ ኣብ ኩሉ ዴሞክራሲያዊ ስርዓት ከዓኒ ኢትስ ፕሉራሊዝም ብዝለዓለ ድምፂ ዝረኸበ ይዕወት እታ ግዜት እያ ተወዲኡ ኣይኮነን ክደግሞ ትኽእል ኢኻ ካልኣይ ግዜ እንድሕር ወይ ምስ ካልኦት ተላፊንካ እውን እየ ዝብለካ እዚኣ ሓግዝነት እያ ሓግዘኩም ብዙሕ ምን ሽሙ ዕድል ዝፈጥር ግን ዴሞክራቲክ ኦርደር ፕሉራሊስቲክ ሲስተም ክፍጠር ነድህብ ኣብ ክንዲ ኣብ ማቴማቲክስ እየ ዝብለካ 5 ሰባት ካብዚ 10 ሰባት ካብቲ 10 ሰባት ካብ ዓፈር ማይ ዝሓወስካ ምስ ሰብ ዓፈር ደጊፍካ ማለት ኣይኮነን يغني لنا بعد نقصل أبتم زلوا أب مسرع أسفا معلش يا جمالي زلوا أب مسرع كبابي عسى شديش سبات اليوم قمت ساعاتنا نا أمباسادر ساعات قمت تيخا حدا تنحطوتات حدا سب حد حطوت رايكم بحد مقبارن كلا أكاب زوم دلوا استوسخ تخالقت نقيحاتو انت تقبر صبونيرو وأمباسادرون عدل ناي مايك تتي من البتاب كي خاص بوي غني له حسيبي نيري من هاتو تي جيزي كنت ساعات نتواعينا نيرنا حسيبي نيرو برحاو زغونا غين جين كلتا سوات سمو حجي خب دحريو برحاو امباسادر ساعات بقاهم كينيا كومو خانا مقشة هاو عيلكا سخيخاتا سناتا جيزي حتتي لعلي ساعة روعتنا اللو سقع حجي تفرق وانا يودأنا ينالنا سلازة خميتريو تاي نقبر كالق جزيون كنوسخ خلينا بيلا كالق اوان تقرأنا نحن حلينا يعني أنا زيها أوكي صبوق باري أوكي مبار كندي كن جيزة حجي بس عندي يجمر سلازلو سي نالبات كمزي بوزح دلاتا ينبرني يخون كلنا ما يتقولون خل أنا نكون مهاري زلو خبت عتوتات كابتوري توتات زلو أنا نكون نقول هناي لذا أنا وسان ملسية بالليل ناي كله العلا له questions I'm raising questions actually بحباركم شو زد لنا يقول لذا جزينا أبو بلوم تراي سي أنت زي تحصرت نالبات يقول أنا سلازيتي اسكع معس جيزل من البات ولاس لعب فرق عبد هو قشع او عيك بزحوخنا حتى شقاري حتى لو تسغاتكم اليوم استاي نقول اصفهاوي حمشت حتاتي تحدث موتم قالوت أقال معلتي أرنج قرنا أمباسادر زيد قرفوا بعلق نقراناتي جيزي تعمودي أما قشاي وعيدو دخام هلو يرقص أنياه زكوا تقدس نزل أخي بس لزخونا يوزي هي بالنمبر أما قشاي وعيدو فلت إيه سلازس حمشت حتتات نودد أوكي مو حمشت حتو أمباسادر تسام علم حمشت سوات الراي أوكي بعري أما سرع زلهم يوسف قرماي كمون آيفون اللهم ليهم مرابزي اكستاي كوايري يكون اللهم ديسبلاي تزيل لهم نبي يوناس ولدو حلف دحريو باشاي يوناس ولدو اللي خدها دول اللي يمسلنن الله اوكي بعر يوناس ولدو الله دحريو باشاي okay هجي كجمر جمر okay good thank you okay so my name is Jonas Waldo I grew up in America gun I know it. I understand it very well. Heji, I'm also with Yaakal and Team Freedom, and we do a lot of diplomacy work. Heji, what we realized, the North Star that can make us win is Nai Masa Mahila. And Ambassador, thank you for being here because I heard you say Masa Mahila.
Isaias Afwerki and anybody who thinks like him, Baal PFDJ, they cannot exist in a society that believes in Masjid Mahalla. That's the key. And Hiji, but not now again, we have a right to assert self-determination through the UN, through the powers of the UN. That's how Eritrea got its sovereignty, because of that right. Even Eritrean Afar National Congress in the Ba'alam, that they're asserting that right. Hiji, that's what's going to unite us, is my opinion, based off of my understanding. We've done a lot of work in diplomacy with sanctions, Sanction 14046, and even the recent Senate resolution that will expand on the sanction on Ba'ala Delati, Ba'ala Hegdef Abdega, the diaspora. So that's the key. So my question to you is, we have several foreign principles, transitional national government in exile, Gumbar, even Fanno and Ba'alam, they're registered with the DOJ Malati. Heji, these are foreign principles, and we have a lot of movements, Ya'akal, Team Freedom, all these organizations. Now, why do we not have Hada Elama? Because is our goal only to get rid of Isaias Afwerki, or to create a society of Nine Masjid Mahalla that by default gets rid of Isaias Afwerki and anything that comes with it? So the question is, why doesn't all these organizations have a contractual agreement and financial agreement on how to operate and then implement that? And my answer to that is, I believe everybody has their own ilama and they don't understand the ilama of the benefits of Masjid Mahalla. That's what I believe. Because everybody's been victimized so much and they can't see the vision of people inside of Eritrea and outside of Eritrea working together. They can't see that vision. Gun, I can see that vision. How do I know? Because we witnessed it recently when 3 people was arrested at Tiwish, Ethiopia. We were able to communicate and get them out. The question is, what's stopping us from having a contractual agreement on operating together, given our independent organizations and so forth? That's my question. Thank you. Thank you. Kalita Hussalkado wala Majamera Sakmilis. No, but you just answered it yourself. I am asking the same thing. I'm asking the same thing. And the reason, in my understanding, እቲ ምክንያት ኮይኑ ዝስምዐኒ እቲ ማክሲመም ፕሮግራምካ ሕጂ ተቐበልዎ ዝብል መኒሹ መፅእ ስለ ዘሎ እዩ። Each one can think about the rights they want, but cannot answer about the rights of others. You see, they can't. Then we can all pledge we will build a system that will answer to the, in other words, aspirations of others as well. To create that, to create a pluralistic society. نفس وكف مسلو كحلولو كحلو زخلو عينت سرعت نتكل إنا نقول زلنا ننا تريتونا له رأيتونا غريبو رأيتو كجمت كمزن تمزينو دما أمود داتا عند حرت قبالنا زي رخيبو majority support عند حرت زي رخيبو well tries again جن زفق دلو Sandiata democracy. The meaning of democracy is that, not dictatorship within democracy. زلني قلت أنا نقص على I can't get. جن كأرولو زغل كم زنالو زكال زغلني من شو كأردن زعربكوا عم زن زغل سرعة نفتريو. You're just along with the same line that we are trying to push. Okay. Right. Thank you. I'm working very closely, by the way, with the diplomatic management. As like عجيز جرت بال سايكونن. As like إذا أنا diplomacy تجمع زلاجن سبقت من يسمع سبقت توقسيا كم توقسوا ماذا نازون بلو زلنا سمرتون كدف أنا تخيليا. And the way it started is because each one wanted
በዚ ዘለኒ መን ረክባት ምስ ዝተፈላለዩ ኢንስቲቱሽን ኤዩ ኢዩ ተን ሃገራት እውን ኣላልየና ገለ መፅእ ስለ ዝነበረ ብነፍሲ ወከፍ ውድብ ዋነ ብሓደ ከላልየኩም ኣይክእልን እየ ከላልየኩም እንድሕር ኮይነ ተጠሚርኩም ውፅኡ ብሓንሳብ ተደሚርኩም ውፅኡ ምክንያቱ ንደገ ትገልፅዎስ እንታይ ፍልልያት ኣለዎ ብዛዕባ ውሽጣዊ ፖሊሲ ኮንኩም ክትዛረቡ ብዛዕባ ስርዓት እዩ እንተኮይኑ ዘይትሰምሩ ብሓባር ኮንኩም كلاليكم ناي حبار مجلس توجعوا you cannot imagine how fantastic these people are Ambassador, so you're in agreement. We need to create a contractual relationships with everybody who believes in democracy. يونس حاوي عبد الله كاين خير حجي تتوكن كايوسي يدقف ترى لهم اوكي I'm trying to appreciate what they are doing in the diplomatic management. بحبار كوينا مزتي له ورحاو خراخبو وسينو مالو أنا مسؤول كل شيء يكب بتعزل لنا معدوها هبالو. Okay. So ناب باشاكل بو باريجي تم زلو حمشته كأخلو من تجزي باشانا بخا كراو. إيشي قدانا يقني لنا بطعمنا مسجن بعبي لما أمباسادر بطعمي يغني لنا تعب تمرتي كلها وسيدنا ونخوني لازمته تي بولايتا قرار باخايو مش ما كم بهالمتن كلها نحن ورسوس لازم بقنا في اللاي توم حال جزي 5 إذا عملوا أبروتش أبغى لما نجاجة تمرتاوي نيرو مالتيو نقول لغة من الشقم زي تقل بعد خاون كم تحبر كايو أبتمأتويقها نقطع ذا أكل أغربت كم تغرب كحبير كايخا ترستقم زحبرو مع بالي حدنت نهاي بزحنت كاب بزحنت زبليو سفيح ترقو مالو كم تي سماعي زبلون رئيتو ناخذ له الناي مالتيو حتى أغرب الكاني قن حدا نقرت رايك حبرك كا وين زقزاق حبرو زدل نتاعيو نحنا خمتخم كونو زقبأنا هنا كوينا زلنا مالسي أجابا بقال سنة نزار استزياء بدملكت أي قبرنا يعني قدمون كنقبر أصل زي كألنا عبزي حدا جاز وديقنا مخنيات كونسيكونس زي تمتي أجابا بقال سي نحرتقاليسكا كمتي كم هذا مسألة مهور حراري زحبرو نابز قد دخت أتو تقلي خامنتي حجون أجابا بسمرتنا كونسيكونس بزتمته انت زي كوينو ناي قدنت كم زغت ولد صنع حكا كلها انا خنسمرها لنا يبزتقلب ندحر كوينو ويد ما ناي قدنت مودبوت راي تمته ندحر كوينو ابشجر كنا عطو سلازخنا ازي تتأجئ ناي قدم يتوليدو مو دحن انا يحطو يقرب الكاني قل منتي جمار خون رئيتو أبريزهم أنت خنساتف كلاتنا نستخدم ما قال حسكا قد كيد كم تزحبر كايو قال تمالي كا كيد ما شعوبة ناتكا بيروقراسيا وبقعات ويكا ناتكا ناي هيراركي اتشلو زرلو ناي بقعات ناي ركبات نيتوركين ما انت خطقمكا نابو انت تسغاغر ناي حيش بهالاي كبرام حدارس فهادما كم انت قبر كاي حشنا مثلني نسو دما بكل شنقات حدا يسنق حدا خا يعرف يغني لي ابتي ناي ريتو جن انت بوتا تهبكاني كلوني ريتو يغني لي ميت داسفها ميت الله طريق الله ميت الله اسفها نو انا كو غستاغل اوكي يغني لي ني انا انت اخلص اني حسي مصادر دليو الناس لو زلو خلع جيزه خمص ስለዚህ ሕርሕራ ጌርና ብሓንሳብ ክነምሲና ማለት እዩ በሻይ ሓወይ وانا خصنا دحان ودحان ሕራይ ريتو ግን ሰሪዕካ እንተጽናዕካ ጽቡቅ እዩ ሕራይ መቸም ሕጂ ሓሙሽተ ሰብ ነቶ ሃይለም ዘለው ብድሕሪ ፍሻል ኣሎ ብድሕሪ ፍሻል ከዓ ኣብርሃ ኣሎ ሕጂ መጀመርያን ፍሻል ንወይና ፍሻል ኣለኻ ዲኻ ኣለኹ ነባኻ ማይክሮፎን ኩርሓው يا اوكي بتعامل مسكيني امباسادر هايله زغروبو
ብዙሕ ግዜያዊ ኢና ቅሪብዎ ማለት ዋላ ካብቲ ዝሕተት ዝነበረዊ ንቃልሲ ኣብ ባይታ ወሪድና ብዓብዩ ብወገን ኢትዮጵያ ብወገን ሱዳን ብዙሕ ፃዕርታት ከም ዘካየደ ንፈልጥ ኢና ሕጂ ድሕሪት ተመሊስና ሓተት ክንከውን እውን ይግባአና ኣይብልኒ ኣነ ግን ንሕና ኣይሰዓብናዮ ብመሰረቱ ውድባት እዩ ይሰዓቦ ካብኡ ክቐፂልና ከዓ ንሕና ማለት እዩ እንተዳ ብሓቂ ክንቃለስ እንደሊ ኮይና እዚ መፅናዕቲ ዝወሲድና ክንወስዶ ነይርና ኣነ ቁሩብ እቲ ኣብ ሃይ ዶክተር ኣምባሳደር ሃይለ ከም ሓሳብ ዘቕርቦን ኣብዚ ሕጂ ብኣራሚ ዝኸደን ንዓይ ተጋጭኒ እዩ እንታይ እዩ ማለት እዩ ኦኬ እቲ ግዜያዊ የለን ኣምባሳደር ሃይለ እንታይ ኢሉ ነይሩ ናብ ዲስካስ ዘእቱውን ሓሳብ ሒዘ መፅየ ሕጂ እውን ባሻይ ተቂስዋ ፀኒሑ ማለት ኣነ ዝኩሉ ብሕቶታት ዝኸይድ ፍታሕ የምፅእ እዩ ኢለ ኣያምን ንምንታይ ፍላይ ድሕሪ ናፅነት ዝወሰድናዮ ብከምዚ ኣገባባት ፍታሕ የምፅእን ዲያሎግ እንተደኣ ኮይኑ ኣብ ክትዕ እንተደኣ ኮይኑ ግን ፍታሕ ከምፅእ ስለ ዝኽእል እንተኾነ ብኣካል ዋላ ብዝተፈላለየ ውክልናታት ጌርካ ክራኸብ ዝኽእል ዋላ ብዝተፈላለየ ይኹን ዘይገድስ ካብኡ ዝተረፈ ብሕቶን መልስን ሓሳብካ ገሊፅካ ክፍታሕ ሲ ሓጋዚ ድዩ ዚያታ ሕቶይ ስለዚ ናብዚ ንክንበፅሕ ከ እንታይ እንተገበርና እዩ ዝሕሸና ምክንያቱ ንስኻ ከም ኣምባሳደር ሃይለ ዝኣክል ተመክሮ ኣለካ ቀደም እንተኾነ እውን ኣብ ኤሮጳ ኣነ ንኤሮጳ ዝኣተ ኩሉ ንስኻ እንደገና ሜዳ ተመሊስካ ማለት እዩ ንኤሮጳ ቃልሲ ኣብ ዝለዓለ ደረጃ ዘብፃሕካ ምኳንካ እውን ስለዝኣምን ሕጂ ኸ እንታይ ተገበርና እዩ ዝሕሸና ብኣካል ተረኺብና እንዋሳኣሉ ምክንያቱ ከምቲ ኣቦታትና ዝብሎ ገፅ መለኮት እዩ እሞኒ ገፅ ንገፅ እንራኸበሉ ነካትዓሉን ክትዕ ድዩ ወሳንስ ዋላ ብሕቶን መልስን እዩ ወሳኒ እዚኣ ሕቶ ይቐኒየለ ሓፃር መልሲ ክትዕ ሓፃር መልሲ ንምያጥ እዩ ከምፅኦ ዝኽእል መብዛሕትኡ ሓሳባትና እውን ብዙሕ ዝፈላለ ይኮነ ብዙሕ ዝፍለ ይኮነ ድልየትና ብዙሕ ዝፍለ ይኮነ መሽሙ ዝገብረና ዘሎ ሓደ መፃኢ ከም ዘለና ንድሕሪት ምጥማት በዝሕ ስለ ዝኾነ እዩ ንድሕሪት ምጥማት ኦፍኮርስ የድሊ እዩ ንቅድሚት ደሰጉመካ እቲ ናይ ድሕሪት ክትፈልጦ ከለካ እዩ ኣብኡ ክትሕፀር እንድሕር ኮንካ ግን ኣፀጋሚ እዩ እዚ ንገብሮን ኢና ምክንያቱ ተጋር ሓርነት ስለ ዝነበረ እዚ ኣይንቕበሎን ኢና ምክንያቱ ህዝባዊ ግንባር ዘምፃቶ ስለ ዝኾነ ዝብል ኣተሓሳስባ ክሳብ ዝሓዝና ግን ኣብ ሓድነት ክንበፅሕ ፀገም እዩ ክኾነና ስለዚ ከም ዜጋታት ናይ ሓባር ሂወት እዩ ዘለና እሞ እስኪ ንዝሓለፈ ጉድለትካ እውን እኮ ንክትቅበል ዕድል ዝህበካ እኮ ብዛዕባ ንመፃኢ ተቕርቦ ዘለካ ተቐባልነት እውን ክረክብ ክትርኢ ከለካ እዩ ወብዚኣስ ተጋጊና ነርና መብል ዝኸውን ስለዚ እዚኣ ኣፀቢቐ ድግፋ እያ እዛ ትብላ ዘለካ ድግፋ እየ እዚኣ ከዓ ኢና ንብል ዘለና ስሙር ግንባር ሃገራዊ ስሙር ግንባር ይፈጠር ንብል ዘለና ብዘን ዘለዋን ክመፃ ዝኽእላ እውን እንተልየን እውን ውድባት ሲ ሓድነት ዝበሃል ሓደ ሁና ዝበሃል ሲ ዋላ ዓንገረር ኢልና እውን ኣይንበፅሕን ኢና ራይ ድሓን ሓሳብካ ሒዝካ ግን ንኩላህና እዚ ሓሳባ እዚ ከነፍስሰሉን ክምዘነሉን ዝከኣለሉ ዓይነት ስርዓት ንፍጠር ፕሉራሊስቲክ ዴሞክራቲክ ሲስተም ንፍጠር ኢና ንብል ዘለና እዚኣ ከዓ ኣነ ዝቃወማ ብዙሕ ኣይሰማዕኩን ከመይ ይትሕቶ እምበር እንታይ ንግበር ኣብ ዝብልስ ብዙሕ ፍልሊ ኣይረአን ዘለኹ እዚ ፅቡቅ ድግፋ ነዚ ሓሳብካ የቀኒየለይ ብጣዕሚ ዲያሎግ ወሳኒ ምኳኑ ስለዝኣምን እየ ስለዚ እሱ ይኸም ከዓ ከም ካድራት ምሂርኩምና ሕጂ እውን ናብ ዲያሎግ ንመለስ እየ ዝብል ዘለኹ ብጣዕሚ ግን የመስግን ኦኬ مچم ابتدي على كل جزء حدا تيزة خلول لوندي حدا حسب كل لوندي حجة حسب مركز كذا كأخذ ابتدي على زوجته
ስለዚህ تي حساب زقربون كم حساب أبوتو إني رخو بالدلي ترى جين دحان تملك عقير خيلي ديالوج دوس ويس حتى ملزم زهنا خوينو نبتي خلي نحلف عبرها كم أون حبتم برهان اللهم نعم يتشرشلا مجمع برها يسمع هذا له عواته تسمع لها فاهم لها مرحبا على هو إيه أوكي ناتي حتى انتايو أب مجلس إخاب قداي thank you مجمرة قنيلنا أمباسادر هايلي مركريوس أبتي مجمرة بزعبا وجل عصرت حمشت كتزارب كلها رئيتو أقميت أنا ريتا مالتني نهزبنا دالو هزبسي تدالو اللو كان يركامو نسخاتكم تيناي صورة ولدوكم إليت زنبركم نتهزبون غالفانايز غيركم أعطيكم وديكم نابناس نتزبصحكم أبزي هجي اوانك إليت أبزي بلو أوشتي إرترا نهزبي غالفانايز غبر أبزي بلو هزبي نلوتي مچو بوتا بصحلو الكا بناتك أساسمنت كما يتريو اتا خدايتي بزعبا هجي استزارب كايو ريجنال انتجريشن ينيرو مس إثيوبيا تراي زي كونسي ريجنالي فنغورو زلناس قنوعيو الكا اب ريبورتر ناشحنت شعاتي 295 سنة بنا إثيوبيا زوصه منشمو زي تخستنا غاشا مصحفو انتاي يزبل أمباسادر نا إرترا أبي إثيوبيا يزبل نشوم كايتكسنيو جن أبتيك على مللس نحنا ناسنا تراي زي كونسي نا حبار بوليتيكال أمبريلاوني هنا تقاليسنا تبل خامو مزهجي زبل كايو ناي ريجنال انتجريشن زسانة يمثلنمو أبت أوان تي زبل كايو هجي داقم قمت غير كالو دخا من إثيوبيا حالنا بوليتيكال أمبريلا إلينا مالتسي مس ريجنال انتجريشن زتأثاثر يمثل نمو لاتكا أبز قداي زي زلكا شعون هجين تا يمثل يغني اللي أمباسادر هاي لو كيف أفعني قلت فهم الشيء حصار يا دماء أنا كم أزم الحساب سلزي نبرني ما إثيوبيان إرتران راي أمبريلا نفتر زبل البوليتيكال أمبريلا ني إيجار بمولو كاب سودان حزكا حساب من يشمو زلو يس سريح اللو أمن اللو زنبري ولا عجون بزكاء لنسرح زلو إيو in fact زي ساس كنزارب مازال كاز نزارب لون يرنا قداي زي نحنا بزقوانه يكون من قدي مس إثيوبيا تراي زبال زمدنا أي نفتر مخنياتو صباح نقوم بقعصات كمسغ إليو داريك منش مدما أيسرحنيو حد عابي قجف حد خانيشتو أيسرحنيو سودان زي بلو زقوانه يكون منشمو انتجريشن يكون ولا قلي أي نقر مس إثيوبيا تراي ونولون يراني أتنقروا انتاي مثلكاتهم إثيوبياويان زفر هو قددني يرشعوا بلس بعلون قزارسو هاتي بي ألف يزبكا إذا إثيوبيا زحزنا الله يبلنان زخاتكم تزيدوا اليوم حزنا الله يبلنان زي إثيوبيا وحنقو أرمو خوزدوا خلوه خلوت كعبلونا خلونا حاشو عالتخميتينا سلزي أي تقدوفنا عينات نيرو الرأي من شو يزبكا نحنا دما نحاوس نقف حيو ناي إثيوبيا حدنت السخون هو حستخوننا عينات سي زي قبلتي كونتنا نويحون هنا منش من مغنياتو كمكان بمانكا تاع مكان بيتكا عينات كيكون مغنياتو ابناتو منشمون اي تግራይ مريت تግራይ مكفح
كمص كله خاني انت لاي بعد ما ناتنا ايو انت لاي من شو مزي بولقايت ناتنا ايو انت لاي من شو غير مغفاحنا تግራይ شوعت خبيت ጥራያ ጸባብ ያዘ አዛ ጸባብ ምን ያሽ ማዚ ክትምዕብልን ኣብ ውሽጢ ኢትዮጵያ ድማ ዕብላል ተራኽ ህልዋን ዕላይ ተራኽ ህልዋን ኣይክእልን እዩ ስለዚ ንሕና ክነስፋሕ ኣለና ብዝብል እንተላይ ናባና ወናስፊሖም ያዝብለካ ባድ መቡየ ዝርዩ ኣነ So you can't imagine ኣብ ውሽጢ ኢትዮጵያን ኤርትራን ጥራይ ሓደ ላዕለዋይ መንሽ መሃልዎና እዚ ተኸስተቆም ኢሉ እንድሕር ኮይኑ ተጋጊሎ ኣነ ኣምብሬላ ዛርበሉ ዝነበርኩ ኣምብሬላ for the entirety of the region እኳ ደኣስ ብዘይ ሱዳን ምስ ኢትዮጵያ ጥራይ ሓደ መንሽሙ ኣይንግበር ዝብል መንሽሙ እዩ ነይሩኒ مرقزي نيروني أحسن كندتي ستاي نيروني وزعترا نيروني خلوكا يكلني فأنا تقري توجن قلت الكالو so I don't know how he quoted or misquoted I don't know مسي تب أتراجن إلى يفلت حزيو يفلت سنتون رات الناس هواي بليز حجي ناب ساكن كيد من هتجزو دعنا له جين كان عايز خمس عدل هي والناس لزلو بزح حق اعترفوا مالو ስለዚህ ናብ አንፍታ ጊዜ ተአጥቀመጥ ከመ ይመስለኩም አጀንዛ ተሰገርና በሀብቶም اسفيوا او انا برهاني سوري بهابتون كسجر بهابتون ابريغالو برهان حاوي انا سلمتا دي مسلك اب مغشا سلدلخص ناي بحق بلب التمنى واخي قد بتحكي على سلزلنا بليز افتاريغا خيط تطوك بالبرهان حاوي يتحزل لي افتاريغا تطوك بالمنهات سون تسبي ابتون برهاني مجرشت አለው بجاهم ابتون برهان مرابا እሺ ثانك يو كمون كبر امباسادر هايله منكروس كمسكن دلي كم زعينت الدل كفيتو مس حزبي قرادا نهزون حسابون كغبر زلون نغراتو ككافل بتاعهم مسغنا دلي اقديمه ناتي حطو انتايا زي حج زلو ولدو زي حدش ولدو كم تقدموا هنا امباسادر كبل صنحي نسخ ركبون نسخ سرحن الله زنبر ولدون وإذا ما تقدمي زنبر ولدون كم آخر وينعدو خهب ترحي زخيل زبل حساب هو بتعمل صبو انت خونا جن زي زلو ولدو بزح هقاف الله إلى يا أمناني أنا ون كابزي دحراي ولدو إلى نفسي تقصرا سلزي اتزلو هقاف كأنتايو ناي تمكرو هقاف الله ناي بقعت هقاف الله ناي سرار هقافات الله خلو تدليتات ملؤيو تي نلوتي أب هاجورو لو تقمصن فتحيات نجسن زي كم زلوا خوينو تكون جن إذا بينو حيزو خذوا زخ المسعى من التأساسر مستمكرات التأساسر على حجي أما نقول تزنا برا ولدن إذا حجي زلوا ولدن نتاي ملاقو بخ في التأر على تزي كوينو هاجاف كوينو تعرف اللهم للتزي ترخيبو بحبار كعيول لزخلسي نتاي كبر على الكات حسب يغني اللي كبر من بصدر. Well, it's the $1 million question, Yazulaka. في نهضما generation أب سفح بوليتيكاوي قالسي أي أتول مخنياتو الجماعة راناسي بناي ناصرنت وق مبر بوشتاو بوليتيكاو قالسي أي جمران راي ولا توشتاو بوليتيكاو قالسون in relation to Ethiopia you لكان إرترا ونتحدث سي زيادة عن صار إثيوبيا مبر أبوش إرترا انتاي نقبر بزبل زتا تزكيلو انتاي سرعتنا هنس زبل زتا تجيرولو سمع تجيرو زت جمرة يقوله أنصار إثيوبيا أنصار مجزاتي المجزاتي فوق مبالد ما قلاليا زجزانا أيو زي كذا خمسة خلا وسع مبالز قلال نجاريا أنت بوليتيكا وحساب أي بسلام ادمت برتاو قلصت مجماروسي أي بسلام ريلي أي بسلام تعنت إرتراء نحن هنس تعنت سرعتي نحن هنس زبلسي أي بسلام أنت مفسال أوش تقدلون كبري كبون يرو أي لعلن نيرو تحطوتات مالتها يكون أنت قلنا كنت قدام الناس رأيك كازلو تعبي دونغولا
ኣብ ርእስኻ ተፃዒኑ ዘሎ ንዕኡ ምእላይ ቀዳምነት ክትህብ ስለዘገድድ ኩነታት ስለዝነበረ ዝኣክል ዘተ ኣይተገብረን ከምዚ ንብሎ ዘለና ሕጂ ዓይነት ዘተ ከምዚ ኣምሰለ ስርዓት ከመይ ዝኣምሰለ ስርዓት ኢና ክነሃንፅ ዝብልሲ ዝኣክል ዘተ ኣይነበሮ ምእንቲ መጎጎ ተሕለፍ ኣንጨዋሲ ብዙሕ እዩ ነይሩ ንሱ እዩ ድማ ሽግር ፈጢሩልና ዳሕራይ ነዚ ከዓ ብጣዕሚ ሽሙን ገሊፀዮ እታ መፅናዕቲ በዓል ዶክተር ብርሃነ ዝገበርዋ ስለዚ ክልቲኡ ኢና ክንገብር ሕጂ ከመይ ጌርና ኢና ሕጂ እንታይ ዓይነት ኤርትራ ኢና ንደሊ እንታይ ዓይነት ስርዓት ኢና ንደሊ እንታይ ዓይነት ስርዓት ኢኸ ዘለና እሞ ነዚ ስርዓት እዚ እቲ ዊክነስ ናቱ እንታይ እዩ ስትረንግት ናቱ እንታይ እዩ ኢልና ምንም ሓደ ካብቲ ሓያል ጎድንታት እዚ መንግስቲ እዚ ሒዝዎ ዘሎ is to control the youth ነቲ ንሕና ንሃገር ንምህናፅ ተባሂሉ ተባሂቶ ሽዑ ዝቐረቦ ሃገር ዓንያ ዘላ ስለዚ ክትህነፅ ምእንቲ 18 ወርሒ ኣብ ሂወቱ ነፍሲ ወከፍ መንእሰይ ከገልግል ኣለዎ ኩላና ደጊፍና ሃገራዊ ኣገልግሎት ገሊልና እዚ ሃገራዊ ኣገልግሎት ኢሳያስ ናብ ቀፃሊ መወዳእታ ዘይብላ 18 ወርሒ ዘይኮነ ናይ ሕልፈት ገይሩ መቆፃፀሪ ነዚ መንእሰይ ገይርዋቶ he's using it as an instrument of control حجي نحن هم يقرنا حجي بسمعيت النحر إخاجن إذا كلهم دقوا وسيهم زنقرنا زلون ده عينة تقونا يون ده عينة من شو يلهم هاديمهم ولا بدزرت 500 قدمي أمزخدون نافلة تخلو بقى بثمن قدتي أخو مسؤول كله إذا كان ده عينة شجر قديفهم مسؤولهم رأيا إن جزار رزق نساتهم حجي نسوم يا حجي زمان دقة زلو in fact الصوم كخصبوهم زخلوا من سعدو يبزحوا ولا إساس كخصبوهم زخل من قد إذا حيال قد نزيئة using control of the youth through this demand of national service تباهيلو هاقرا أقول قلو تباهيلو مسارحنا سلطان يزخون زلو مبار مسارحنا مهنات يكون يزخون زلو زاكت خميك ما نفرسا زيئة باتهم كابهم تفنجلو متيهم زلو بدقة زلو حجي تأثاتهم غير كاس تأثاتو تقالي مثلني سلازي انتهي عدلات لنا حجي نتي شعوع زي نبر عدل مالت تخاتيعكا نهاقراو قداي قميتكا انتهي عينت قالسينا خنكاي زلنا إنشاء نيكاب إثيوبيا نس أمخان تراي زي كونس أبوشت ناون حدا ديمقراطيا وسرعات من نتكال زبل حتو كي تمزنين يتجمير قالسي كما قلنا نزي أحجي أبوشت تقالسي نبدأ ولا نزبلينا نزارب زلنا حجي يمثلني إذا opportunities زي كحلفنا يقبؤون it's an opportunity هجي إذا هاجر ورار كمسي قلنا مبالو تراي نجزع رسوسي أمون هنا أني ورارنا هاجرنا سألنا أي مريني نحن كلا خلولينا مبال نجزع رسوسي it's a challenge لإساس it's not a support it's a challenge أنا إذا قلقل نلوت إذا قلقل زيادة كلهم زم كم هاديمهم متيم زنوري أزول كاسي نزوم كم هاديمهم نزعوا كونوا بقصو زلون عتاتهم كرهون زغل عدل سأتاتهم why should we think he will win more in terms of what he wants control than we can سيات نمخسات إذا الدلزيات كمية جانا خاب دون القاع إذا full control of our youth through this national program national service program بمولهم كاب نشتهم حيزم إذا لك كاب صدرهم تفعليهم يمزعوا بيزلوا أب إنكوباتر يمزعوا بيزلوا زيادة مسارحنا تخون زيا عباي مسارحتنا تويا حيال قلنا يتزرعات نزاع نقول أفو حتم من بالو زي how do we use it to our advantage كأمبال I think مقبات بمثلني زروا حفشة وزروا درجة كيان حوا وارون حفشة وزروا نزارب نفلينا كم زي أمثلة opportunities النامزنة كما يقرنا نربحنا يتقالسين ربحنا يلوتي نتقملو نزبل ك مدبات كوس زغل أكال نفتر إذا سمور جنبار تبالسي نفتر بزخون يكون من قدي تفتر بدقي زبلني
زلون أنا ولا أنا ترى كونكم بزعيكم زل زلو أب كمي جرنا نقبرة يتي حتى مري I think أبد لاينتو بزي حتى زلو أي مثلنا أما بزي بوزو حكعتو أيكم إليكم كن أكل كنا لنا تسعتين فرعان زيادة كم عن زعل سألتون أصفى بليز أبزع خنا عطينا مهناتو خدقمنا يو سلازم انت معتي تقدفنا حايش نا very important أي تحدثت أنت نعطي حتى هو تي بتعمل تقدر قداسي حاسس حتى ما حتحطاتني زي الاسرانجل اصلا اللي سبات تليفون والو دي حاتتو يا أوكي قال سيدا بس أسأل حتى يعني زيا قداسي حتى أنا كنت فلتوز قبانا it's very important نتي زي حتى زياسي كلير كقبل النايب زعبا نخرج لنا من قدي قال لا لا حنت حتى انت دا بابا بس كحدا دقك بكا كحدا اوكي yeah thank you بابا هايله تناتي حتى حنت يا إسياس أقل إسرائيل إن أمريكان ديو انت خوينو كنا عليه يفكرنا اليوم تزي كوينو نعناسي يتراوين دم بفتحية بدأ جزل الناس الدبلوماسية وعود عابي من قد لنا مالتي أقل ناتهم تلا دي كوينو أنصار ناتهم كم تدزاربوا زينا انت دا كوينو ناتهم بابيت تكوينو قد بدبلوماسي خنعوات عين خلينا بعلنا نصار زلنا فورس كنكون على زيا تبرح لنا يدل thank you قال حتى هاي كونتن يزم لك أنا مسارحي ناتهم تراي يخون له زي بزح من جمونا له عندنا قل نساتهم كابنا عنا ناتهم نايب حقين يا لوت إنذلي ميزة هز أمنو بزح خون زبلو نثاني قدمي عامة بيلو ناي Undersecretary for Africa زنبرتنا منقصة أمريكا انتهي مثلك إساسي at least كنترول على سلازي ندحر كنترول هاليو خوين موني كتكسبو انتخي إلكان أبقون كتكسبو انتخي إلكاس reliable عليك خون يخيليو سلازي أبكندي antagonize مقباروسي نخصبو زبل رئيتو اللومو انتهي مثلك عيلاتني إلى عديثاتني زلوك أنا عشاكم كون نزغتو زغت حتى نخلص أبغى نقول لهم زلو كونسيدر يقبرو زلو هم زغنا تردي زلوك دحر قال أو يدما شلات أكون نحنا زلوك أمريكا is more for stability نمنتاي نع آخر قلقل نزغل stability gives it more weight than democracy. Democracy نعنا قد زنا نعطاتو ما يكون زقدي. Well, Isaiah has not always worked with them. He has not always worked in their interest. سلزي لو هنادوم يكتب له يشكر. I think it's a rogue government. نعم نتحجي أب سوماليا. They were against the Shabab. against the Shabab يوم Islamist extremists يوم حسبوهم. It was Meles actually that acted as their supporter to fight against the Shabab. It was Isaiah on the contrary who was supporting the Shabab in one way or another because of his enmity to Ethiopia. Ethiopia من شو خبط حلهم زغل بقطعتهم جريء يلزل زامنه يدقهم من بارو بفرض أبتو وانتي إزبلكا بزخون يهون ساطي قبل الإرترامر تراخم ناتهم عقال ناتهم لوخ ناتهم من شو مجرم يروحون زي نور فلتي sanctions against Eritrea came because of that نزولكا لذي ملو ناتهم عقال يهتولو يدخلني his arbitrariness جن اندرا نسم وهازبلوه هوينو وهازبلوه انتو هوينو I doubt if حجنا أمنت خصبهم في التنالو ما عطاتهم ونزل من ذاتيناهم حد زبلكات سرحلو من شمولو أبزي زقبر زلو من فتات أبت خلابي بكأي بحري ناي إمارات ني إثيوبيا مدقاف
أول نسون سمون السودان دقوزر لون أنا خوي مثلا أنصار إميراتس تياتهم دكوس لزلو إيو أبزي حجي إذا لكان أمريكا لوخ كوني يزغورو زلو غلا أيبلن إذا لكان كساب نعوم دايركت حدقة زي كونه هم زب سومال زنوري أب سومال زنوري إذا لكان شباب معجاز and they took measures إذا لكان sanctions أنصار إثرا خمس جبر جيروميوم أبتوانتي راي عابس قم كم عابي حدقة جيروم إذا لكان عابس قمتي وسيدوم يوم كتب لا يتغلينها كسع كندتي إن irritant بر كساب كندتي حدقة نناتهم من شمو جيروم يقول متويلة يا مني قل كما يجرم مسارح قبره كل شيء حاسبلو زحاسبلو شيء خمس والقوا حيكون كثار محتاج إذا بصحة I'm sure it's because they were considering it قل ناتو ما قال لي ملو بقول له موني نسوم يو زبل أنا من شمو أو زب صح من شمو زلو أي مثلنا ግን ድማ ሙሉ አንጻሮም ተጠውይሉ ምን ይሞ ገብሪ ተብሎ ሃይቆ ስማعني ራሽያ ከይዱ መንሽን ኩል ክፍሊሸው ክፍሊለን ያለኒ መን ይኸትብሎ ነዚ ዘሎ ሕጂ ንፑቲን እስኻ ምርሓና እስኻ ከም ዝግበር እስኻ ክብል ከሎ ኣብ መንሽሙ ኣብ ፖርት ሱዳን ናይ ራሽያ መንሽሙ በይዝ ክግበር ክደፍእ እንከሎ ወላ ኤርትራ ንምዕዳም إذن جزار سوي لك نا أمريكا تلا أخوانك أيكونا أنصارو منيو all the time all the way ولك حقل لي مسوون عوز حق زوج زربان عرقينو كم زحجة جورا زفتن زلوا he is trying actually نعطاته من خسن مهنياتو كاوز عيلو حيالان حيزو موحجي أبقرنت كوابي أي بعرز مسيتي بس برو بعجي نأتي بإفران تراي أيكون انخون it will become a regional war is خون أبزد ماي مركزي ناي أمريكا مسمنيو is very نصور يزولوجي يزولكا إثيوبيا ون أيكون it's more مس Emirates مس سعودي عربيا مس Egypt بس أتومي حجز كوارتت غيروني ناي سودان حتى فتحوا زفتن زولو أمريكا أبزي نيزاس قمت التزلون إساس معدومو يزولكا they didn't ስለዚህ ናቶም አገልጋሊ እዩ ሞሶም ያምንዎ እምኩም ወሃሪዎ እም ኢለ አነ ያምነን ሞ يغنيلنا برحوا امباسادر هايله ناي حقي نچم ጽቡቅ ምሽት ተምሲና ብዙሕ ተታቲው ክምለስ ነይሮ ግን ምስቲ ማለት ገይካ ቀኒኻ ሰናይ ፈቃድካ ኮይኑ ብዛና ምሳኻ ናይ حق ዝምስከን ኮይኑ ኣብዚቲ ጉዳይና ዓፅዎ ምናልባት ግን መጨረሻ ዕድል ፍቃድካ ተኮይኑ ዕድል ባሻይ ክቦሪ ኢቶ ቅርብ ኢል ነይሩ ግን ካብ 3 ደቂቃ ላዕለት ክኸውን ይብላን ባሻይ أنا مريتو نيرني ዕድል ኣሎ ሓንቲ ደቂቃ ጥራይ ናይ ባሻይ አንተ ወይ ለሚና ስለዝነበረ ምክንያቱ ምታይ ريتو أنا تي كمال قديفي لهم عبريتو قاعد سلازم ولا باش هاي ندحركم خوينتم قالتهم كدلين ديوم سلازي قركو انا امباسادر نحسبوا له معناته ملقيش او عيلي حجين جزاعتي او بكينيا يزلو ابانا من البات في اللي بجرمن زلنا جينا خون خيلي او جين حجي داركا فرقليت خون خيلي سلازي قرك ساين غبر سلازي باشاي تليخا اصرا بيلكا تاريخ قربا هاو مس امباسادر خيلي كنسانابت الله هري خباشاي الله سمعنا الله اوكي ثانك يو سو بليز 3 دقائق بتاعنا امباسادر 3 دقائق هو ما قالش حي وعلو دقيق يزلو قرك انا خاص نقول له احمد سماعي اوكي حراي بار انا انت ايد بالكم تعنتو يزبلكو يغني لنا مجمريا دحرايكا بزح مالسي كنጭنق كم زي بلنا يخبر زدلي مخنياتو كم تزغنايو سلزغنا كنعنتو يزبلكو كم تكون كون زغبانا اينا خوينا مالتي اغابا بقالا لسانا اميدا خلنا نزي ارست بالسامع منقدي ايتقالسنا زحكي زس لزخونه ابزخ نودق كلنا حجي خغرمنا يبلون بزح تراي انتاي كغبر كم زلو حجي انا مو تاريخ كاين دغم دما كنطنقق زغبانا مالتي كالاي
በዓል አምባሳደር ክንረኽቦ ንደሊ እንታይ ባህላት እንታይ እዩ ሓበሬታታት ክንረኽቦ ንደሊ ትምህርታዊ ታሪካዊ ዝኾነ እቲ ቅድም ዳሕራይ ነርክበሉ ዝበልናዮ ከይድገም ሕጂ ንዲሞክራሲ ዳሕራይ ነርክበሉ ኣይበሃልን እዩ ንመሰል ንኣግዕዞ ንነፃነት ሶቨሬኒቲ ሰፊሕ ትርጉም ዘለዎ እዩ ጥራይ ናይ ሃገር ጂኦግራፊ ገለመለ ኣይኮነን ማለት ክሳብ ውልቀ ሰብ ኣግዕዞ ዝበፅሕ እዩ ማለት እዩ ነፃነት ናይ ሓደ ሰብ ዘመልክት ጉዳይ ማለት እዩ ሓደ ሰብ ክጉዳእ ከሎሲ መሰል ናቱ ክሕሎ ኣለዎ this is what sovereignty extends up to ማለት እዩ ክርዳእና ዝግብኦ ስለዚ እዚ ክሕብሩልና ከለዉ ቢሮክራት ስናትና ኤሊት ስናትና ተሰማዕነት ኣለዎ ማለት እዩ ንዓለም ይኹን ንህዝብና ይኹን ማለት እዩ ካልኣይ ነገር መብዛሕትኡ ክትዕና ዝነበረ ሕጂ ኣብ ግዳም ዝጠመተ ስለ ዝነበረ ናይ ግዳም ሓጋዝ ግደይ ዋት ኣባውት ውሽጢ ዘሎ ሓደ ባሪዕ እንድሕር ተባሪዑ ውሽጢ ዘሎ ሕጂ እንታይ ኢና ክንገብር ንሕና ናትና ሮል ክንዳሎ ዝግባአና ንሕና ሕጂ ነቲ ውሽጣዊ ጉዳይ ስለ ዝኾነ ወሳኒ ቅድሚ ሕጂ ውሽጣዊ ጉዳይና እዚ ነገር ኣምፂልና ወሊድልና ዘሎ ድሕሪ ሕጂ እውን ክመፃና ዝኽእል ብውሽጣዊ ጉዳይ ምክንያቱ ውሽጣዊ ኮንትራዲክሽን ይወሳኒ ዝኾነ ማለት እዩ ናብኡ ዝፀመተ ኣየዕደልናን ምናልባት ኣብ ካልኣይ ግዜ ክደግመና ከሎ ኣምባሳደር ንውሽጣዊ ጉዳያትና ብዝጠመተ ኣገባብ ኣብ ግምት ብዘእተዎ መንገዲ ኣጀንዳ ሒዙ ክመፅእ ተስፋ ይትስፎ ማለት እዩ ብዝተረፈ ነዚ ኣርእስቲ እዚ ክንጥምቶ ከለና ፖለቲካሊ ክንሪኦ ኣለና ኢኮኖሚካሊ ክንሪኦ ኣለና ሶሻሊ ክንሪኦ ኣለና ማለት እዩ ብሰለስተ መንገዲ ክንሪኦ ኣለና ፖለቲካሊ እንታይ እቲ ሃገር ዝፀመተ ማለት ኣይዲዮሎጂካል ክኸውን ይኽእል ፓርቲታት ገለመለታት ብዙሕነት ሓድነት ክንብል ከለና ከምኡ ድማ ዓለም ለኻዊ ከይተረፈ ኣብቲ ባዕሉ ዝሰርሓሉ ዝነበረ ኣምባሳደር ዩናይትድ ኔሽንስ ኣፍሪካን ዩኒዮን ኢጋድ ከምዚ ክጠቕሶ ዝፀንሐ ኤኮዋስ ሳዳግ ከምኡ ዝኣመሰሉ ነገራት ሳብሲዲሪ ናይቲ ዩናይትድ ኔሽንስ ዝኾኑ እዚኣቶም ኩሎም ክግለፁ ኣድላይነት ኣለዎ ምክንያቱ ንሶም እዮም እቶም ቀንዲ ትካላት ናይ ዓለም ኣዝማድና እሞ ድማ ኣብዚ እዋን እዚ ተነቃኒቆም ዘለቕለቕ ኢሎም ዘለዎ ማለት እዩ እዚ በዓሉ ኣፀቢቑ ክፈልጦ ዝኽእል ልዕሊ ኩላትና ማለት እዩ ኢኮኖሚካሊ ክንሪኦ ከለና ድማ እቲ ውደባታት ናይ ብዙሕነት ሓድነት ኣለዎ ኮርፖሬሽንስ ጌርና ኢና ክንሰርሕ ማለት እዩ ብኢኮኖሚካሊ ክንሪኦ ከለና እዚ በኺሩ ኣሎ ብዓድና ዜሮ ባይታ ዘቢጡ ኣሎ እዚ ክግለፅ ከድልየና እዩ ምናልባት ንሱ በቲ ዘለዎ ዓቕምታት ኣብ ካልኣይ ግዜ ክመፅእ ከሎ ነዚ እውን ተማሊኡ ክመፅእ ሶሻሊ ክንሪኦ ከለና ድማ ሴም ቲም ንሕና ብምንታይ ንቃለስ ኣለና ሕጂ በቲ ቀደም ዝነበረ ዝተመንወ ኣገባብ ዓለም ገዲፋቶ ዘላ ሃገርነት ትራይባሊስት ዝኾነ ኣገባብ ንኸይድ ኣለና ማለት እዩ ዓፋር ዶ ትግራይ ትግርኝ ዶ ምስ ሱዳን ዶ ገለሎ ወዘተረፈ ትራይባል ዝኾነ ነገራት ቅድመ መስፍናውን ስርዓታት ዝቆራቆስሉ ጉዳያት ኣብዚ ዘመናዊት ዓለም ተቀይራ ከላ እናረኣናያ ከለናሲ ብኡ ደረጃ ክንከይድ እዚ ቶታሊ ነዚ ኣዳቂቁ ከማን እንደገና ክመፃና ይፅበ ማለት እዩ ምክንያቱ ንሕና ኣብዚ ንርበሽ ኣለና ኣጀንዳ ዝተመንዎ ኣጀንዳ ሒዞም መፅኦም ገሊኦም ልብና የጥፍልና ኣለዎ ማለት እዩ ኣብኡ ንበኩር ኣለና እዚ ንጥቕሚ መን ይድውዕል ማለት እዩ ንጥቕምቶም ባሻይ 3 ደቂቕ ሓሊፋ ብቻኻ በስ ናይ መጨረሻ ዕድል ክበካ ዕፀዋ ኢኻ ድሓን ይኣኽለኒ ኦኬ የቐኒየልና እሞ ምናልባት ኣብዚ ኣምባሳደር ገለ ትብሎ ተሊካ ሃየ ማይክሮፎን ኣባኻ ተዘየሎ ምስጋና እናቕረቡ ኣብዚ በደኩን ዓፅወ ኢና ሞ ዝብሎ ዘሊና ኣነሲ እቲ ናተይ ምቕራብ መበገዚ እዩ ኮይኑ እምበሪ እቲ ፍልጠት እቲ ርእቶ ኣብ ኩሉ ኣሎ ስለዚ ናይ ሕቶን መልስን ዓይነት ዘይኮነሲ ናይ እንካን ሃባን ንማየጠሉ ውዳቤ እንተተዳልዎ እውን ፅቡቅ ምኾነ ኣርእስቲ ዳሊኻ ነፍሲ ወከፍ ሰብ ዋላ ካብተን ውድባት እውን ዓዲምካ እዝብለካ ባይንዲንግ ዘይኮነ ዝብለካ ንውድቦም ወኪሎም ዘይኮኑ ግን ናዘን ውድባት ኣረኣያ ክገልፁ ይኽእሉ እዮም ዝተባህሉ እውን ጌርካሲ ሓደ ክፉት ናይ ዘተ መኣዲ እንተንገብር ፅቡቅ ምኾነ ፅቡቅ ትርእሲ እውን ሂብካን ኣለካ ኣብዚ ሰፊሕ ስሙር ሃገራዊ ግንባር ትብል ቃል
ኣገዳሲት እያ ብጣዕሚ ከም ርእስቲ ተጠቂምካ ሰብቲ ዝበሃል ዘሎ ትብሎ ዘለካ ሕጂ ምናልባት ከም መዛርብ ክንጥቀመሉ ንኽእል ኢና ግምት ነጥቦ ኢና ካብኡ ተረፈ መጨረሻ ቅድሚ ምውዳእ ምናልባት ዶክተር ብርሃነ ትብሎ ተልዩካ ማይክሮፎን ከድፍልካ ብድሕሪኡ ግን ክንዓፁ لوبا لنسك نعراميت لوبا لن دحر حجي سوري انترابت غيركا كم زي مثلا هاجرا واجندا ابجيس كاسي ريتوتات بحنت دقيق بقلت دقيق خدرت وسي نتي تحسو نتي فاليو نايتر استي هارمو بليز ندحر حجي تبوا لها جينا احنا كنت نسلكا بليز نقول لا فعلنا ولاتهم فلو كنت ندلون امباسادر روبرت ايكونن سب كم زخماي كم زخماخا كمان نقشا وعيلو جيني زعن عداتيو نحنا جيزي لنا سوغين كينيا سلازولو تجيزي ودع سلازولو كافو عارف نوص عين دلنا جين قال دليونا سلازولو سوقت مسات غيلها بزيد اللقيا قيناتو سلو دكتور برهان اللي خليها الله اسمها هاوي يعني لنا خورات تساتفتي يقريت أكبر لنا بزحات حاتتي أقاريسنا كمالنا ردأنا يو كانوا يريد تزلوكم كم زحوا مودة تزبلو اللهم أتجزي تردوا لنا أقالوا معلتي زعقب جزي وسيدنا لما صدر هاي المسجدنا زعقب أحباهم قبل تسفلني سلازس بخمون الرد أيو أحوات أحات مجاهاتكم سلازس لما صبوا مشاتينا مسينا أمباسادر ذهبنا نخرن لبوان كله أبدبنا يحضروا راح ياخذوا زبد لاني من الباس نقص علي كنزارب لاني زبد أنوين حمامنا إرتراويان كويناتنا قال لها قدم جميلة زي تفتحت كساب حجي إذا شعبيان جبهان تبل فللية كاب زي قالسي جميلة دحر نصانت ناي عرق مدب تغيرو كتفتح زغبا غدا يانيرا ولا وصا زلناوين نذا غدا دي اخن سكراي كالنا بعرق اختفتح اللي مجمريا ذا غدا دي عين الزارب لعاويل نمبر حمامنا إرتراويان كوينا زلا سايا بجبهان بشبعبيان زلا فللي سلازي نزي حمام زي مفتحي خن رخبو لخن كإلا لنا كمزا حاونا امباسادر كبلنا ذنسي هو نرخب ررئيتنا يحلونا قن زعابي ساقم لنا أو اشتحقر نعون مفتحقنا حابيرنا طرحنا خنمكتو نخيل سلازي ناب حرات تمصاءنا ناب حدنت تمصاءنا منفس كن مسرت كتكيل لنا تناي قدم أبوتو له فلليات له كن عرق نكبر بجانا أحواتهات عرق غير كان افتحايو دس أقمزي زي عباي نقرصا زخونة حمام زلاتنا قدايا سلازي مفتحي كن رخب الله كإلا لنا زين ودبات زلوان دور آيوان بزن فللي زي أنز تمقع قلائن زي أخي سقرناها أب حد الناس كن مصاين خيلنا سلازي حضرنا أبتي زربحنا من قدي نؤتو ناي قدم زنبره فلليات بعرق نفتحايو راح ياخذ زدلي بقداي دي تزيلو صبو مشوتام سينا يقلني لنا هاي لحوي ناي بحق بزح حساب يتساتفو زلو بأقوال أونلاين سلازي يقدي كان شجرة كائنة خلايق زي مصنع ما خبرتي هابلنا يغني لنا خا كلهم تساتفي أصبح حويكا صبو كتالي لنا مسيخا يغني لنا خور حاو يغني لنا خور مو يا نسانا وطن دكتور كمون امباسادر هيلمون قريس بتعمي مسكنانا قدب يقولون ويكا معكن يقولون ስለዚ ካብ ኩሉ እታ ካልኣይ ግዜ ዕድልክዎ ክኒኢልከና ዘለካ ዝለዓለት እያ ምሳኻ እታ ርእሲ ምፂኻ ዘለካ ሰፊሕ ሃገራዊ ፅምባቐ
سمور جنبار هاجر نعم تسفيه سمور هاجر جنبار ماشي كلهم دال لنا ملحسنا زعلتيها بزي أب مخنيات كأخر عجزات مسألة نينا مالتي بزي عطف له دكتور حالي من أمباسادر حالي من كريس نبغات جيزة قرفو كيد تقتبل نتوما بزل له أولياء نسجين ما أبغانا لعلي نفينات اللي يكون كينو عدلكم بكم يحجق تزاروا تخليهم نحد الرؤس عزغون ما نفكر الليلو فرق ساعة فرق اللي تي أهوي نازل لا سخاف دحين حكينات كفقاد هذا حموشتي هذا هو حجي حدا خنق في الماتش أنا عندي سلازي ودينا ناس مسانا